أتي التبليو ملسي أو خريستوس أملاخي بتي أزيو زفرف فردخا تسنبل نتزل على مو فردخا تنبركخ بتي ملكتا نتبرأكا نتبرأوي برهانكا أنكتكت اللهو أنا سم دنوس أبعراتي لك إسازلهو أبي وتيون زي قدوس زخون كونايتي تقبل قرط أبنت بموساد أفلبي إناوقعكو وأملاخ أنا قبلني أيامو يقرب للي إبلا اللهو لو من كل ساعة نزل عالم آمين ونتحت دنقل دياقون ربيل ورد آمين سمعنا الحرة نعم قبلك أوجيتا نسخة خبز علية الزين زل على متلحنا نان تعقبنا آمين أوجيتا بروخي خامو حقنتك أرداني أوجيتا بروخي خامو كبر خابر هاللي أوجيتا محرتك نزل على مين بر أوجيتا نعين تكبار إدكا كولدنا ولدو معقبية يشلزخونكا أيتن سجني أوجيتا نعها بديل يمو محرن النفسي أدحنا نابل كتل اللخو أوجيتاي أباخاتو كلا اللخمو أدحنني فقادك خبرك مهارني نسخة أملاخي فالفالي هو تي ببرهان كاد معنا برهان النرئي محرتك أنا بتوم زفلتها كبرها أنا بكون عاتل بيتمسا سجان بركة مسجانا بحق ناتكايو وقد ما علم زنبر كان زل علم تنبرن زل خان أبون ولدن منفس قدس نعخام مسجانا والداسين قرمان يجبا لو من كل سعن نزل عالم آمين أولو القويتا بأخام إمان نسمكا مزمارن سنا إمو محرتك بتصبح حقنتك دما ليتي أزنتو وداسي سلس قدس قدس እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ቅድስት ማርያም ወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ኣብ ልዕሊ ዕንፀይቲ መስቀል ምንታና ዝተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሞተ ዝተንስአ ብምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማን ኣቦ ዝተቐመጠ ንሕያዋንን ሙታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ ኦ ጎይታ መሐረና مسجانا أنا أبون ودين منفس قدوس لمن كل ساعة نزل عالم آمين أوسلس قدوس محارنا أوسلس قدوس محارنا أوسلس قدوس محارنا أوجيتا حاتياتنا حدقلنا أوجيتا بدلنا يتصبصبلنا أوجيتا أبسانا يقرب لنا أوجيتا نحمومات تزبخها بصحي يمو من تتقدس مكايل كافة والصوم أوجيتا نحمومات تزبخها بصحي يمو من تتقدس مكايل كافة والصوم أوجيتا نحمومات تزبخها بصحي يمو من تتقدس مكايل كافة فوسهم أوجيتا نتوم زموتو أبوتاتنا ناديتاتنا نحواتنا نحاتنا كان بسوم يعرف وخاب حاتياتنا تزخون كأوجيتا ردعنا لما نناخا تقبل لنا كبرن مسقانان بفصم معارك قدسنا ناخا يقبا أمين أوجيتا محارنا أوجيتا محارنا أوجيتا بارخنا كم زلنا بلنا كان مسقنا كادما بوعات قبرنا بسمايات نبر أبونا سمكاي قدس من قصتها تمصافات كامتا بسماي كمدما مدريخون نعلة نيرانا لو ما هبنا نحن نتبدل لنا بدلهم كم تحركنا لهم بدلنا بسنا حدا قلنا قبل كل غفاد احنا نبرا فتنايت وأنا من قستن حايل كبر نزل عالمنا تكايم امين ودينا ارسل مريم ونقول سكبريل ملا سلام لك الله وبعلنا غد نقلي بس قهون نقلي غد እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰላም لك الله ንስኻ በንስብረኽ ዲኺ برماتكم برخي وملة تسقى እግዚአብሔር مساخي وسدس بلكي حاتياتنا نخاد قلنا نفر وليس كرسوس من تنام حد لمن لنا امين
وقدس دنجل بمرقتا وقدس دنجل أبي وقدست ملئت ጸጋ كل ጊዜ ድንግል ዝኾንኪ ወላዲት ኣምላኽ ኣደ ክርስቶስ ሰላም ንብለኪ ምእንቲ ሓጢኣትና ካሓድገልና ናብ ፍቁር ወድኺ ጸሎትና ዓርግልና ንሓቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ ኣምላኽና ዝወለድክልና ቅድስት ድንግል ሰላም ንብለኪ ንሓጢኣት ነፍስና ሓዲጉ ክምሕረና ናብ ጐይታ ለምንልና ወቅድስት ድንግል ማርያም ወላዲት ኣምላኽ ንዘርኢ ሰብ ንምንተ ኣማላዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብሕድገት ሓጢኣት ከጸግወና ለምንልና ونحن حق سلام نبلكي ون أماني الأملاخ ناز ولد كلنا عزتنا سلام تانا غربكي ودنقل استعمل أمالادي حياتنا من تحت قلنا أذكر لنا أمين آمين ما توينا يطلب هايمانوت أبا باي ما توينا يطلب هايمانوت أنا بابا أبا أوكي أبا الله خليك أرجيك يا أخونا هو من القسية ولا تشوكي سمعون لهم كويس ياس نهايمانوت صلت كله بزحازة سماين مدرن زرقان زي الرقان بزفتقرة بحادك زي أبهر أب نأمن تو صلوات هيمانوت تو صلوات هيمانوت أما تو صلوات هيمانوت وتالي علي أزلة إيه تالي علي أزلة أوكي مأتو صلوات هيمانوت أو حدا حق أنيا برهان نخبركي أو قدست دنقل ولاديت أملاخ مدهن عالم سلاز ولد كلنان مزيئوها لنفسنا سلازد حاننان نمسجنكي أو قويتانان نقصنان مدهانينان إيس كريستوس كبري نعخايخن نسخانا هواريات مبصم نسمعتات أخليبهم نسأبقان إللتاؤم نبيت الكريستان سمعات نحتى أن حدقت بحادة زملكوتو سلوس قدوس نبسر نسجدلون نخبرون وقويتا محارنا وقويتا بارخنا آمين آمين صلوات هيمانوت أين عالم رياك دنير حقي اسمع الله خدي بقاش يسمع عنني دلو بزح نسمع كلنا نبرطب يعني صلوات هيمانوت أبيات ندا تاني حقتها قالت تاني هي نسخة هذا كتل حدي صلوات هيمانوت أبيات صلوات هيمانوت أفتانا شوعت معلت صلوات ده قصر 4 مو حاسة صنحنا سكرين الله أب سكرين عندك لحن كسبت دالوي هو تدالي أوكي صلوات هيمانوت كله بزحازة سماين مدرن زرقان زي الرقان بزفتقرة بحادة أملاخ زقابيهر أبنا أمن حادة ويتا بيسوس كريستوس عالم كي تفتري مسؤو هلو بزخوني ولد أب وهدون نأمن كبرهان زترخب برهان كب حقيني أملاخ زترخب حقيني أملاخ زستول دنبر فطور زي كوني ملوكوتو مس أب معار مس أب معر زخوني كل بوء زتفتري بزيكو جن أبزي مدري زلو يخون وي أب سماي زلو منم زتفتري يلبون مأنتانا مأنتي سب مأنتي ندحنا خاب سماي وردي بمنفس قدوس كاب قدوس دنجل مريم سجا لبسه سب كوني دما بزمن إلى طن مأنتانا تسغلي مكرا مسكال تقبلي موتي تقبري عب قدوس مصحفتي كم زتصحفي عب سالسي معلتي خموتان تفليو تنسئي بخبري نفس ما عرقي عب يمانا بو تقمتي كم بحدش نهيوانن موتانن كفرج بخبري كمتسئيو بمنقستون مودعتا يبولون ويتان محوين بزخون خاب كاب أب بزيسارة منفس قدس نعمن مس أبن والدن نسجدلو نمسجنون بالنبيان زتنجرن إيو لعلو خلو ناي هواريات قبائي بزخونت بحانت قدست بيت خريستيان نعمن حاتيات نمس تسراي بحانت تمكتون نعمن
ትንሣኤ ምውታን ንዘለዓለም ዓለም ዝመጽእ ህይወት ተስፋ ንገብር ኦ ጌታዬ ጸሎትካ ሰሚዕካ ሓጢኣትና ሕደገልና ኣሜን يسمعنا له ودي شميت يهم لهم فتوى كلالايسون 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 وقيتا محارنا وقيتا قربلنا وقيتا حتياتنا حدقلنا قدوس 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 እግዚአብሔር قيتا سراويت سماين مدرن بخبر خان بلغس خان ملآتين ونخلو تملخ እግዚአብሔር أبو محارنا وقيتا سراويت أملاخ عيالات مسانخون مخنياتو أب ጊዜ ሽግርናን ጭንቀትናን بزيكخ رداء يبلنان وأملاخ أبانا حدر نبدلنا يقرتان محرتن قبرلنا اتبدليتنا زقبرنا ايو اتبفلاتن بزي فلاتن زسرحنا ايو سورن قهدن زغني حاجاتنا منتتي قبل علينا زسمى قدس مكايلكا وقويتا يقرب لنا وقويتا كم محرت كاد أنبر كم تقبارنا أيخون بقعات قبرنا بكما مرتك أملاكنا وقبك مع بسان بك ممرتك أملاكنا وقبك مع بسان بك ممرتك أملاكنا وقبك مهبسان وقيتا خم حرت كاد أمبر كم قبرنا أيخون كم زلنا بلنا خنود صواع كادما بقعات قبرنا بسمايات نبر ربنا سمكاي خاتم فاتك خمتا بسمايكم ودما مدريخون نعلة نجيرانا لهم هابنا نحن نزبدلنا بدلهم كم زحرقنا لهم بدلنا بسنا حدقلنا كاكفو عدحنا نبرا فتنا يتتونا من قستن حايلين كبر نزل عالمنا تكاي مامين وعدينا قد سنقل ماريا بناي قدس جبريل ملاك سلام سلام لك لكم بحنا خد انقل بس قاهون تنقل يا دك زابير قويتا سلاوي سلام لك نسخه بنس برختي برما حتنكم بروخي اوم لتزقا زابير مساخي وبس تدسي بلكي حاجاتنا حاد قلنا نفتو دغيس كرسو من ثانا محد لمن لنا امين مستحات صلاه ربك الشيعة ومسافجي هاتي تلي باشير ناين ساعات صلوت وقيتا بزا معالت زيان أب قدميخا بتكبار يخون بقال بحساب يخون بكل حواساتنا زحات عنايو نسخارورون مفكر سبن سلزغون كام انت تقدس سمكايلكا تعارقنا نحدقنا وأملاك سلامات ليتهابنا أبزانا يدقاس قزينا خاب كل چنقتنا تعقبرنا خاب كل خفاتن خاب كل فتنا سلام كحلونا خا ناي سلام ملأك على أخلنا بسقان برهراهن تمفكر سبس زغونه حدا ودخا قويتنا أملغنا مدحنا يسوع كريستوس اتبوون مسؤون كبرن وداسيان جرمان زلك معركة من زغونه وهابيوات منفذ قدس المسجانا يقبعك حجر نزل علم من أمين دحر نفس وكف صلاة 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 أو قويتا محرنا أو قويتا محرت كونا بزحلنا أو قويتا نفس وكف ساعات قزينا بسماين عم مدرن كل بخبرة السجل الكاكروسوس ومن أملاكنا بعنا وحدة قسم بزح مراتين بسنات ملاخان روحنا طبعا قدام يوم حاتياتنا تاتون تمحرن نحات ابن الساعات مليش بهوات كنبر برموت زي تدلي من تتصب بهم ضل تسفاق رغبو نقول لهم نحن تتقدم عقويتا أبزا ساعات زيانا بكل ساعات معنا نتقبل هوتنا كان علنا إزادات كان قبر مرحنا منفسنا قد سجانا حساباتنا ننسى تمنيتنا ونسمر حمامنا فوس حاتياتنا حدا قالنا كاب كل حزن سكيات لبرد عنا بهلونا أمكن عقب بقدسات ملاك تخلونا ناب وحدات امنات كان مرح ما انت نابت زي مرمرن زي وستانن فلتات كاخن بتصح عبدلنا نسخان زال عالم بروخيخا امين عقويتا كبور مسجون ودخا
ንስኻስም ስኽጽልዩ ከለኹም ከም ዝበሉ እናበለ ከም ዝመሃረና ከምዚ ኢልና ክንጽዋዓካ ብቕዓት ግበረና ብሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ ምጻእ ብሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ናይ ዕለት እንጀራና ለመሃበና ንሕናን ዝበደሉና በደሎም ከም ተሓደግና ኣለዎም በደልና ንዕሰና ደገልና ካብ ክፉ ድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ ኢማ ኣሜን ወዝቴ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልና ኸይ ድንግል ኢኺ ብስጋኹ እውን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ጽባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርኽቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኽዩ ኦምልተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦፍስቲ ደስ በልኪ ሓጢአትና ክሰሪየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን አሜን አረ كلنا مدهاني علم كينا ما سيمنا كيراس Actually, I'm going to make you the host, not then the PowerPoint share could go. Or you can share it without it. Okay. يلا راح ترى لا رو هو هو በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ከመይ ቀኒኹም ከመይ ኣለኹም ኩልኹም ኣብ ዘለኹም እግዚአብሔር ይመስገን። ሰላም አምላክ መስክለና ይኹን እግዚአብሔር አምላክና ተመስገነ ይኹን። ከምዚኣ ገይሩ ኣብታ ፀባብ በተይ ደረት ኣልቦ ዝኾነ ክእለት ኣምላኽና ክንረኸብ ዘፍቀደልና ክብርን ምስጋናን ንዑ ይኹን አሜን። መፅሓፍና ጀሚርናያ ዘለና እታ ፍኖተ ህይወት ናይ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን መሰረተ እምነት እያ ተቀዳመይቲ ክፋል ኢና ዘለና ኣብ ተቀዳመይቲ ምዕራፍ ኢና ዘለና ምስኻ መወከሲታት መምሃሪ ኣብ ቤተክርስቲያንና ኢና ንርኢ ዘለና ብዝሓለፈ ኣነ ሒዘያ ዝነበርኩ ርእስቲ እንታይ እያ ትውፊት እትብል እያ ኣብ ካልኣይ መዓልቲ ድማ ብሓውና ዲያቆን ሮቤል ኣቦታት ቤተክርስቲያን ወይ ቸርች ፋዘርስ ዝብል ርኢና ነርና ገና ዓሚቑ እዩ ክቕፅል እዩ ኣብዛ ናተይ እውን ምስታ ትውፊት ኣተሓሒዘ ሕጂ እተን ጉባኤታት ናይ ቤተክርስቲያን እየን ክንደይ መወከሲ ከም ዘለዋና ርኢና መወከሲና እንታይ ኢልና መፅሓፍ ቅዱስ ኣሎ ብዓብዩ ቅዳሴን ውዳሴን ናይ ቤተክርስቲያንና ዜማታት ማለት እዩ ዜማ ቅብኢ ቅርፂ ቤተክርስቲያን አርት ይበሃል ብሓፈሹ አይኮን ናይ ቤተክርስቲያን ኣገባብን ኣቀማምጣን ትርጉምን ስለ ዘለዎ ቅዳሴ ከዓ ብዓብዩ እንታይ ማለትና ኢና መወከሲ ክንብል እንከለና ክንሪኦ ኣገዳሲ እዩ ስለምንታይ ኢና መወከሲ ንብል ዘለና እዚኦም ኩሎም እዚኦም ምስ መፅሓፍ ቅዱስ ዘይጋጨው ካልኣ ንመፅሓፍ ቅዱስ ብተግባር ክትሪኦን ክትነብረሉን ዝገብሩ ኮይኖም ቅዳሴ ሕጂ መወከሲ ክንብል እንከለና እቲ ብጽሑፍ ጥራይ ዘሎ ኣብ መጽሓፍ ቅዱስ ብግብሪ ድማ ኣብ ኣምልኾ ኣብ ቅዳሴ ክነውዕሎ ከለና ነቲ መጽሓፍ ቅዱስ ኢና ነትግብሮ ዘለና ስለዚ ምስ መጽሓፍ ቅዱስ ዝጋጮ ዋላ ሓንቲ ነገር የብሉን እኳ ዳ መጽሓፍ ቅዱስ ነቲ ንገብሮ ዘለና ቅዳሴ እዩ ዘንፀባርቕ ዝነገረና ማለት እዩ ኣብ መጽሓፍ ትውፊት ክንብል ከለና ድማ ብእንግሊዝኛ ትራዲሽን በቲ ናይ መበቀሉ ቃል ክንሪኦ ከለና ድማ ብግሪክ ወይ ብፅርኢ ፓራዶስስ ይበሃል ቅዱስ ልምዲ ማለት እዩ እንታይ ማለት እዩ እቲ ብተግባር ዝገብርዎ ዝነበሩ ብተግባር ከዓ ናብ ወለዶታት ዘመሓላለፍዎ ተጠቂሞም ሲ ንኣብነት ቅዳሴ ከምዚ ጌርኩም ግበሩ ዝብል ፅሑፍ ኣይትረክብን ኢኻ ብግብሪ ግን እንዳገበርዎ ሓሊፎም
نبنا محلالي فما نحن دمها ما ندار أنا دا قبرنا كان الولدات كان محلالي فاينا مالتي سلازي إتي موكسينا مفلات مالسي أبيت رخبو زي بزعبا زي خمس خبل كله أبيت خريستياننا خمس خدم مهار كله خاص أبيت رخبو نزبل ملسك هلونا مالتي منياتو انتاي زبل سنو موجود دحراي سلازم أيو أب مبل عسرت وشدش تخفل زمان مالتي مصحف قدوس ترايمبر كال أين قبلن وصا جامات نيرومي ساتهم نخابتي قدوس لمدون وصا زغبر سلازم نبر خون خلي ግን بجكا مصحف قدوس يتركب تخين أين قبلانما سلازي بخم خبل انت خوينهم توفيت انت دا نصي قومو تا مصحف قدوس بعباون كتنصقيا مالتي معناتو بتوفيت بقنونا تسريع زي تقدس الصحف تبهايلو نساون قيمة حجتي نقبرو زلنا ترجم علام وخنفلطو أقداسي سلمنتاي موكسيتات نصنع لنا تاي تربحو ملسيك هلونا ننبسنا نخالقوت نزحاتنا ازي ابي يركب تيلمنا مصحف قدوس الله اب بيت كريستياننا بهيوت بيت كريستياننا ما بكمزي نتقبرو زي كنبل كنكل انتينا اتي نمهارو زلنا مالتي دي مقصلتا ناتا خوينا يرخبانا زيا نزي ناي بيت كريستيان غبايتات كنبل نكلنا مقصلتا نايتا توفيتيا انت داريهم ما يسوع كريستوس بيت كريستيان مسريتو نحواريات ركبوم نابزيا بسم ابن ودن منفس قدسن እናጠመቅኩም ዝመሃርኩም ኩሉ ክሕሉ ደቀ መዛሙርተይ ገይርኩም ኣብዛ ቤተ ክርስቲያን እዚ ኣክብዎም ኣብዛ ጉባኤ እዚ ኣክብዎም ብሓንሳብ ኩኑ ኢሉ مسددهم السم دما خم تازتأززوا نبيت خريستيان بسبكتهم أكيبهم إتا بسبكت هواريا زتا أكيبت بيت خريستيان جن أبتي دحري مالتيو كحدثات كأتو ترأيو كابت هواريا زمهارو زي كونه كم هرو زخلو حيلتات نمسيهم مالتيو بناتهم ترقم زخلو بناتهم تنتاني زخلو سلازي أبوتات ما أنت يجيرهم نزي جوبايتات الناجبرو كبهواريات جميرهم قاتو جوبايس مسيو كبهواريات جمير لهم هون رأينا جوباي يجيرهم كما يجيب لنا تقال أملاخ كما إنا كنا برز جبأنا كما إنا خنا من لغز جبأنا نتايو ناي أملاخنا مني نزبل وسانيتات ذهبلو عبيت وسانيتات هنا هنري اسكا كم حطوا أنت ربقاسي تن أبو مرنا قلتي فنز مزع جوبايتات نبات خريستيان كن بلن كلنا كندي جوباي بات خريستيان يمزعهم كمل لسه فعل الناس قانا نتلو وينتلا جوبايتات بات خريستيان كن بلن كلنا كندي جوباي يمزعهم بعلمن بحالا قلت لي أتين كم تدياقون زمهرنا 4 لينا بكشي راي 4 قال اسماتن كنت قصدت تخلي هذا اشماتن كليمنت ناي كليمنت حقيدي قالت له هاي تحرك بيتروس زي انا اسمات سبيان هيوتي اما ام سوري لاني رحانتي وباي نقيا نيكيا ملو حراي كاتلي نيكيا يا وباي افيسون قسطنطينيا انت ثلاثه عبيت قبايتات كله انت ثلاثه حجيت انه مجمريا ابوتات دحر حواريات مالتي زتقبر عبيت قبايتات بيت كريستيان حنت خلا كيت مقاقله كلا مالتي اسكتم حسابات كاتوز دليل له مثلا زي تقاقي كيف يعمل له باشي تسكت رايت حجي زي ام دحري حواريات زخنا ثلاثه عبيت غبايتاتين بيت كريستيان حنت خلا مالتي قدم زي ان كن حنت تخايدا نيرا ام مصحف قدس كان رخبا مالتي غباء افيسون دي ناي حواريات غباء تبحال ناي حواريات غباء تبحال
جي خبزي أن أنت أين هنرئي علامانا يتنقو بأيتات انتاي نيرو أقبابا انتاي نيرو انتاي وسانيتات كتم حلالي هو عتن هنرئينا معناتو اتي شعوز قبرو أقباب اتي شعوز وسن ووساني كساب حجي نقولنا بون من رحمه اللهنا كنريهم انتي اللي قبائي هواريات تبهيلا أب 5 عامة مرات أكبابي أب قبر هواريات معرف 10 وحمشتي تتقيس هذا الله نرخبا مالتي تقدميتي نايبة خريستيان قبائي دحر كريستوس نهواريات سلطان هيبوهم مس عرقة أبزيا كركر تلعيل ومونقوم يتزعبان تاي نيرون تيلنا كاب أحزاب ريهم أتأميقهم ناب كريستنا مسمصوهم يتي أب أيهود زنبرو ناب كريستنا زموصو دما نتوم حدش زموصو انتاي كبلوهم جميرهم مالتيو كاب أيهود زوردو حيالو دما نتوم أحوات كم سرعات موسى انتزي تجزركم سي كتدحنو أيكون لكم نيو إلهم مهاروهم يبلنا جريهم هواريات أتأميقهم يأمينهم أتأميقهم يوم أكيبهم ممزلو كتوم بلم بحق موسى زتصنحو أيهود ما تزي تجزركم بلوهم مالو حجب زي عبي خركر تلعيلو مالتي نزخر كرزي نمهد أخا أمانغو أمن أمانغو باولوسن برناباسن بزح مفل لاي كتعن مسكونا خا باولوسن برناباسن كباتاتو من حيالو لؤخاتن بزعبازي بأسزي ناب هواريات شماغلتاتن ناب يروساليم كديبو مدبو يخم حج انتاي حاسبو مبار زختعنا زي معلب خقبرلو انتو خينو ناب يروساليم نخيد ناب هواريات قبائي نقبر إلى مالتي سلازي تاقبا من تاي كوينو قبائي خقبرو الحان حتصر كبولي أزي من تخم صقرو قبائي خنقبر كم زلنا يم كلاتهم وتم حزب دما استقبلوا حجزي كتع خينو كلهم نناتهم كبو مسجمروا نتي برناباسن باولوسن كما يزبل عبي تمرتن تأمراتن أملاخ باتاتهم أحزاب زقبرو كنقروهم كلوخا سني بلو نبرو نساتهم سق مسبولوخا كدمزيا هواريا بيتروس زمسكرا مسكرنت الله بزح خطع مسكونس بيتروس تنسيو كم زبلهم أتم حواتنا كاب قداماي زمن جميرو أحزاب بآفيك الونجيل كسمعون كآمنون أملاخ كابخاتكم كم زحاريني نسخاتكم تفلطيهم يبل الله هواريا بيتروس انتي مالو تيجي اسكن انتي تمصنا نزي اخن ذكر كلنا قبل كلوس تاي مصنا بأمرنا ويخم املاخسي نحزاب ونجيل سب كلهم سخابخاتكم حريو سديدن نيريو انتي زغاطو مسل زنبر ايوا بيتروس كم زيد زارب زلو عياوته يبلعيلو كانايس عياوته يبلعيلو بخالو فليز بلت نعوت راي زغطمتو نيرا أب قبر هواريات نرخبا معرافة 10 تذكرارو نتي حلقة مئتي قرنليوس زبهال كيد أتأمق تبهيلو كيد سمعيو تبهيلو حجي نعو قال أملاخ كنقرو خزارة ويلو ناخدون كلو نابا حزابي زاقاتو زلو منفس قدوس أبلعلي هو ريو أنا دا أمو مني بما يكيت أمو زخلو زخل كيت أمو زخل كلوس انتواعي منفس قدوس إن عنان هزابن ون هيبوئيو مالتي شعنا بهاريات مستملسة نقيف أمو مساء هزاب تحويس كاتبهيلو اتز نغرو زرعي ورأي مس نغروم جن نتي كيد كله زرخب خايو بلع زبل لع نغر مسيلو خاب سماي بتشارك تزرقي حزم صور زنبره مس نغروم جن بار املاخسي تمحرتو نعانا طراي زكونس نا حزابون افدغيو خفوتي زبل مرداتا خمز رخبو اينا نري اب قبر حواريات 10 تلا سلازي انتاي لهم اتلبي زفلط املاخ كا كمتن عنا ذهبنا نعاتاتهم منفس قدس بمهابو مسكر الله نعنا تراي زي كونس نعنا هيزابون زي منفس قدس يبوم يزلو لبهم بأمنات مسان صحي أمونغونان منغومن حنتقوا أي فلالين يهم أمونغونان أمونغوتهم أحزاب النبلوم زلنا لبهم انتهي تراجعوا بأمنات صحيوا شعو خالق خجبروا على حنتي أي حاتتهم
እንታይ ማለት እዩ እንታይ ኢሉ ዝነግሮም ዘሎ ኣምላኽ ዘይሓተቶም ንሕና ኣይንሕተቶም ኣምላኽ ክሓልፍዎ ዘለዎም ዘይበሎም ንሕና ኣይንበሎም ስለዚ ኣምላኽ እንታይ ገይሩ ዘሎ ልቦም ኣንጽሂቡ ብእምነት መንፈስ ቅዱስ ክምልኡ ከለዉ ርአዮም እየ እምበኣር ሕጂ ነቲ ኣቦታትና ንሕና ክንጸሎ ዘይተኻእለና ኣርዑት ኣብ ክሳድ ደቀ መዛሙርቲ ብምንባርኩም ስለምንታይ ንኣምላኽ ትፍትንዎ ንሕናስ ከማታቶም ደኣ ብጸጋ ክርስቶስ ኢየሱስ ከም ንድሕን ንኣምን ኣሎና ኢሎም እዚኣ ምስ መሃሮም ሐዋርያ ጴጥሮስ እዚ ምስ በሎም መስኪሩሎም ማለት እዩ ግደፉ ኣምላኽ ዘይበሎ ነገር ክንገብር ከይንርከብ ንጠንቀቕ ኢሎም ሕጂ ድሕሪኡ እዚ ምስ ሰምዑ ተዓታዕ ኮይኑ ኩላቶም ስቕ ምስ በሉ ድማ እቲ ናይ ኢየሩሳሌም ጳጳስ ነይሩ ዝበሃል ሐዋርያ ያዕቆብ ከምዚ ኢሉ ክምልሰሎም ከሎ ንርኢ ስምዑኒ ኢልዎም ኣምላኽ ካብ ኣሕዛብ ንስሙ ህዝቢ ምእንቲ ከውፅእ ቅድም ከመይ ከም ዝበፅሖም ስምዖን ኣዘንቲሎ ኢልዎም ነታ ቅድሚኣ ዝነገሮ ስምዖን እዚኣ እምበኣር ሰሚዕና ኣለና ጴጥሮስ ማለት እዩ ምስ እዚ ድማ እቲ ቃል ነቢያት ይሰማማዕ ከምቲ እቶም ዝተረፉ ሰብን ስመይ ኣባታቶም እተፀውዐ ኩሎም ኣሕዛብን ንጎይታ ምእንቲ ክደልዩ ነታ ወዲቓ ዘላ ድንኳን ዳዊት ከም ብሓዱሽ ክሰርሓ ነቲ ዖናኣ ክሕድሶ ከም ብሓዱሽ እውን ከቕንዖ እየ እዚ ነገር እዚ እቲ ካብ ዘለዓለም ፈሊጡ ዝገብሮ ጎይታ ይብል ኣሎ ዝብል ጽሑፍ እዩ ስለዚ ካብቶም ቀዳሞት ወለዶ ጀሚሩ ኣብ ቤት ጸሎቶም በብሰንበት ንሙሴ እናንበብዎ ኣብ ከከተምኡ ዝሰብክዎ ዘለዉ እሞ ካብ ርክሰት ጣዖትን ዝሙትን ካብ ሕኑቕን ደምን ደኣ ክኽልከሉ ንልኣኸሎም እምበር ነቶም ካብ ኣሕዛብ ናብ ኣምላኽ ዝምለሱ ዘለዉ ከይነኽብደሎም ይረኣየና ኣሎ ኢሎም ሕጂ ርእይቶኦም ሂቦም ስምዖን ጴጥሮስ ዝሃቦም ርእይቶ ሪኦም እዚ ሐዋርያ ያዕቆብ ድማ መሊሱ ካብ ነቢያት ጀሚሩ ቀደም ዝገብርዎ ዝነበሩ ዝብልዎ ዝነበሩ እግዚኣብሔር ዝበሎ በኣታቶም ገይሩ ክነግሮም ከሎ ንሪኦ ኣለና ማለት እዩ ስለዚ ኣይነኽብደሎም ዝብል ሓሳብ እቲ ውሳኔ እንታይ ኮይኑ ሽዑ ኣብ 28-29 ዘላ ሕፅር ኣቢለ እየ ዝኸዶ ዘለኹ ስለዚ ንይሁዳን ስላስን እቲ ውሳኔኦም ብፅሑፍ ገይሮም ብሰብ ገይሮም ክሰድሎም ከለዉ ንርኢ ኣለና ንሕና ዘይኣዘዝናዮም ገለ ሃባኻትኩም ወፂኦም ክትግዘሩን ሕጊ ክትሕልውን ኩሎም ብቃሎም ከም ዝሃወኹኹምን ንልብኹም ከም ዝዕገርገሩን ስለ ዝሰማዕና ምስዞም እነፍቅሮም በርናባስን ጳውሎስን ምእንቲ ስም ጎይታና ኢየሱስ ክርስቶስን ህይወቶም ኣሕሊፎም ዝሃቡ ሰባት ናባኻትኩም እንሰዶም ሰባት ክንሓሪ ሰሚርና ብሓደ ኮይንና መደብና እዩ ስለዚ ይሁዳን ሲላስን ንሳቶም ነዚ ብኣፎም ድማ ክነግርኹም ሰዲድናልኩም ኣሎና ብዘይቲ እተገብአ ተን ውሳኔ ንረኣየን ንጣዖት ካብ እተሰውአ ደምን ካብ ሕኑቕን ዝሙትን ደኣ ክትክልከሉ እምበር ገለ ሓለፋ ጾር እኳ ከይነፅረኩም ንመንፈስ ቅዱስን ንዓናን ተረኣዩና እሞ ርእስኻትኩም ካብዚ እንተሓለኹም ጽቡቕ ክትረኽቡ ኢኹም ድሓን ኩኑ ኢሎም ዝብል ደብዳቤ ጽሒፎም ብሎም ኣብዚ ብዙሕ መልእኽትታት ኣለዎ ሓደ እቲ ደብዳቤ ውሳኔኦም ብሓባር ገይሮም ክኽልከልዎ ዘለዎም እምበኣር ካብ ምንታይ ኢሎም ካብ ደም ኣብ ስሙት ደም ከይትበልዑ ንጣዖት ካብ ዝተሰውአ ከይትበልዑ ዝተሓነቀ ዝሓለቀ ማለት እዩ ዝሓለቀ እንስሳ ከይትበልዑ ዝሙት ካብዚ እንዳረሓቁ እምበር ካልእ ሲ ዝኾነ ይኹን ጾር ከነፅረኩም ንዓና ንመንፈስ ቅዱስን ተረኣይና እዩ ምክንያቱ እቲ ጉባኤ ዝገብርዎ ዝነበሩ ብልቢ ብሕብረት መንፈስ ቅዱስን ከም ዝኾነ እዩ እታ ቁፅሪ 27 ዘላ እንተሪኢኹማ ግን ይሁዳን ሲላስን ሲ እዞም ሰባት እዚኣቶም መን እዮም ዝብል ኣብቲ ታሕቲ 32 ቁፅሪ 32 ኣሎ ብኣፎም ድማ ክነግርኹም እቲ ትውፊት ዝብል እዚ እዩ ሕጂ እታ ፅሕፍቲ ጥራይ ዘይኮነት ኣብኣ ዘላ ሲ ካብቲ ናይ ግዜ ነቢያት ኣትሒዞም ዝነበርዎ ህይወት ዘምልኹሉ ዝነበሩ ኩሉ ክነግርዎም ምእንቲ እዞም ሰባት እዚኣቶም መሪፆም ብልጫ ነይርዎም ማለት እዩ ንኩሉ ከዘንትው ዝኽእሉ ኣብቲ ፅሑፍ እውን ዘየለ ክምህርዎም ከም ዝኽእሉ ይሁዳን ሲላስን ግልና ንሳቶም ድማ ነቢያት ነበሩ እሞ ነቶም ኣሕዋት ብብዙሕ ቃል መዓድዎምን ኣበርትዕዎምን
توفيت رأيكم أب صحف تراي زلوا أيقونن بقالهم دما من تخنقرهم بقافهم دما كنقرهم سديدنا لكم علنا جيت أجابا بنتاع جباء مجيرهم تاخد مسمسة جباء جيرهم زز فلتوا تداريبهم مسكيرهم كبيتروس يعقوب حر وساني دما محلاليفهم بار أب تنبيت أب نبيات كم زخ أب زنبرة أب متحف موسى مالتي ني بيتروس كم زخ أب ترى أيو خمس خبلو أملاخ مو منفس قدوس كان عوم كور دوم كبر أنا كله زي أبير زي أزوز نقدر نحن خنقبر سلت أنا يكون نايجب أناني صور عين خبدلهم نبي هو تخمص وده أمبر نعنا معنك أفي عين قبر بمبال زوج ثانية زي وسينهم مري كابزة حنكة نتعود كابزة تسوء دم كابز موت زين 4 زين رايوان نتعود يلو كابزة تسوء لو مين من بعد نتعود تسوء يبلنا كين خينبل بزحلو أم الخوت أو زجبرو على نوك عبي نقول تبهيلون زم كنستوعب زلنا نقول نتعود يسوء زلو دم بما نايزخون يكون دم إنسان كين بلع كنت كم زلنا ينقرنا مالي زي حلقة دم حالي قدس أنحين بعد خاب اسمع بقول من قدس كذي خستن كايو حالي قدس أنحين مالتي كل بلع خمسة بالناي نقرنا قال أيتي حجزي زي أب هواريات أب بوتاتنا هواريات زي تجبرت جواعي تخركر كابا حزاب بحق موسى زي فلتو زجزو زي نبرو انت زي تجازيركم دحنا تيبلكم من زبلوهم كابتم ايهوداويان زنبرون اب كريستنا زمصو زي حجي ابناء كريستنا دنبي كله زخون دلو خنستوعللو كاب ايهود زمصون كاب احزاب زمصون كوينم يوم حجتيهم كاب ايهود زمصو اتدحنت بمنتاي رخيبهم مخم زلو لبي يبلون نتوما احزاب كما يغيروا زي ابي تصوعوهم كم زلو نا يستوعلون حجبت زلمدو كتغزر لكم مخنياتو اب بلوي كيدان غزرت انت زي تجازيرو أكلنا يتا بيت أملاخ يخون سلا زي نبرة أكلنا بيت أملاخ تزيكون كارماني أي تدحنني خا يبلو مالو سلاسك جزرت نايسجا أب حدش كدام بمنتهي تتكيا بتمكت بتا بزر أكل نايسجانا تجازيرو محبر أبالات نايتا محبر أملاخ نخون الله زي نبرنا حجد ما بتزير منفس قدوس نحاتياتنا قريصو أنصيو نفس سبنتنا قديسو لب بمنصح بأمانات لب بمنصح منفس قدوس يملؤ من برا زي أخا نحنا حدا نخون أكلنا يتا محبر كريستوس بيت كريستيان نخون مالتي سلازي زي أخ تخون زلا كل عين صورهم إلهم حواريات زوسن واحد دحريو حواريات دحر حواريات مالتي تمهروناتهم حليفهم أبوتات أب كباب 310 شمونتن سماعتات كلهم مس حلفوا مالتي بيت كريستيان نشته هوت مسرخبت كحدتات دما مصيو مالتي تقدميتي ببوتات زتخايدت غباء دما غباء نقيا تبال ب 315 عامه مرات ابزخا 310 شمونتن أبوتات تغابيهم يبلن أبزي من يرتقندي كحدي أريوس ينيرو أريوس حجي كهن مسناي قبط بيت كريستيان قال إذن برا ما بقولوا غريخاويو أزيو نايزر باخي إلى مهور كم زنبرة تتاريخ نقر حجي بيتهم ناي قبط بيت كريستيان درو ب310 حدا توجيزي ينير انتو خنقن نتوجزت ناتهم تحيسوا ماليشوا نتخحدة خزر جحو نابكالوت أبيات كريستياناتهم كراخب صحوفات يزرق حسل زين بري هوكت كوين أبت بيت كريستيان سلزي جباء يسويعم مالتي جباء يسويعم نيكيا نتي نبوتات راي زي كنا جن حجي انت لاي ناريوس مسعبتو سوعوا تبعين زي نستبل لحد حجزي كابتي أجباب زجبروا وندي ناريوس مسعبتو انت لاي نبتو جباء تسوي عمالتي إتن كحدثات انتريهم من أزين ركعتين أبصر له تهيمانات كنري عينا بقام قاصري وبجريخ انتاي بحال
ንክርስቶስ ንኣምላኽ ወይ ነቦ ይመስል ኢልዎ ኦሚኦሲስ እያ ትብል ትርእይዋ ዘለኹም ትረኣየኩም ዶ ትኸውን እታ ላዕለወይቲ ዘላ هو OOMOISIOS ኣቦታት ናይ ግሪክ ናይ ኦርቶዶክስ ቤተክርስትያን ግሪክ ፅሑፍ ምስ ረኣዩ ድማ እንታይ ኣሚሎም ኣይኮነን ምስ ኣቦ ሓደ ዳ እምበር ይመስል ኣይኮነን ይመስል እንታይ ኢልካ ጎደሎ ኣለዎ رأينا ذلا يمثلن حادي أبطلوا تهمنات كن رأينا إذا تغير هذا اللي قال دما أبتنا يمبوق ولا قال كتير خلها أو يعني نتأوز نبرت أي جيروا يمثلن بر كم أيقونا يمثلن بر كم أيقونا حجي أمونغو أريوسن في الله أبزي كنت أقصد كل فلتو زقبانا ناي جبسي باتريارك زنبري ألكسندروس بهال مسؤوجن تحقق جازنا تورد يخوين زخدة دياكون قدسات ناتيوس دياكون زنبري والعسران حمشتن عمت نيرو يزبلو حجي أبزي مسؤوز مالالس وي مس أريوس أبتقبايا تسويعيو قالك امنت كان تايلو هاب تباهيلو مالتي ስለዚህ ክርስቶስ እንታይ ኢና ኢልና ዘቀዳመይቲ ንግዚ ኣብሔር ይመስል እምበር ኣምላኽ ኣይኮነን ንኣምላኽ ይመስል ስለዚህ ኣምላኽ ኣይኮነን ይብል እንታይ እንተ ናብ ክሕደታት ዘብፅሖ ጥቅስታት ክንሪአን ጽቡቃት እየን መስለኒ ቀዳመይቲ ኣብ ምሳሌ 8:22 እንታይ ስለ ዝበለ እዩ ቅዱስ ሰሎሞን እንታይ ኢሉ بإግዚአብሔር መሪሕነት እንታይ ኢሉ ኣብ መጀመርታ መገዱ ቅድሚ እቲ ጥንታዊ ግብሩ ተገንዘበኒ ዝብል ኣሎ ስለዚህ ንክርስቶስ መጀመርታ ኣለዎ ፍጡር እዩ ክብል ጀሚሩ ማለት እዩ ኣብዚኣ ከነስተውዕለላ እግረ መንገደይ ንሓንቲ ፅሕፍቲ ቅድሚኣን ድሕሪኣን ዘሎ እንተዘይንቢብካዮ መረዳእታኻ ምሉእ ክኸውን ኣይክእልን እዩ ኩሉ ግዜ ነስተውዕለላ ሓንቲ ንእሽተይ ጥቕሲ ጥንቁር ኣቢሎም ንመን ከም ዝተባሃለት أبي كم زتبهلت بمنتاي كم زتبهلت كي تجلست ناب كحدات زبط حب زحاتهم كجاجين هزغلون زفتنون بزحاتهم حجي ناب كالخي كده قدوسات ناتيوس نتايلو أب أفتح معرف الساب معرف شمونته نتايلو كابزل العالم كم مجمريا مدري خي كونت أمكو جنا معمو كي كونه عين ما يات كي وحازي أنا تولدكم أخران كي ترفي قدم خربيت أنا تولدكم نمدرن نقولن نتمجمر يا مريت عالمن كي قبرو نسمعات فوق ما خلو أو نبركو نتأفر عبد العلم عمو كزرق خلو ندمنا عبد العلي فوق ما خلو نمنشتات مع عمو كبرت عخلو مايات عبد إزازو كي حالفوسي نبحر خوسنا خلو مسارات المدري كملكت كله أو نبركوي اليوم علم كتفتر كلا أبتعد الله تعالى مدنا هريا من كلنا بمن جيرو يفتير وقت قوي أجزابير بكريستوس بقالو جيرو سلازي ما نحر فطور كنا بلوخين عن كريستوس تقول لك يتفتر خلوا مسؤول نبرة تولد كي أتبدا تولد خن استوعب الله تولدن تفترن ببيننين مولاد تولد وسع إزبل تولد مالت وسع مالت كاب أف قال كاب እግዚአብሔር አቦ ይወጽእ ስለዚህ እዚ አንተ ተንብባሲ እቲ ታ ኣብ 22 ዘላ መልስ መረኸብካ ነርካ ኢሉ መግቢትዎ ማለት እዩ ካልኣይ አርዮስ ክርስቶስ ባዕሉ እንታይ ኢሉ አቦይ ካባይ ዓቢ እዩ እሞ ኢሉ ኣብ ወንጌል ዮሐንስ 14:28 እዚ ስለ ዝበለ ወዲ ምስ አቦ ሓደ ይኮነን ማለት እዩ ኢሉ ስለ መጎታ ምጽዩ ሕጂ ክርስቶስ እንታይ ኢና ንብል ንሕና ቤተክርስትያንና ተኣምኖ እዚኣ ከም መሰረት ክትኮነና እያ ክርስቶስ እንታይ ኢና ንብል ኢየሱስ ክርስቶስ እንታይ ኢና ንብሎ ንሕና ፍጹም نلو ليسكي أملاخ فتصم سب فتصم أملاخ زين ما حزوني هم ملوء مالتي فتصم مالتي ملوء سب ملوء كأملاخ حاجة سبين أملاخن بتوهدونت إن نحنا نقول صو سلزي أبوي
ካባይ ይዓቢኡ ስለዝበለ ክርስቶስኒ ኣምላኽ ኣይኮነን ወምስ ኣምላኽ ሓደ ይኮነን ይብል ኣሎ ኣርዮስ ቅዱስ አትናቴዎስ ድማ እንታይ ኢሉ ወዲ ብስጋ ካብ ኣቦ ይንእስ ይብርግፅ በቲ ሰብኣዊ ባህሪኡ ብኡ ክዛረብ ከሎ ኣቦ ካባይ ይዓቢ ይብል ኣሎ እተፍቅረኒ እንተኮይንካስ ናብ ኣቦይ እንተፍቅረኒ እንተኮይንኩምስ ናብ ኣቦይ ብምኻደይ ምተሓጎስኩም ነርኩም ዝበሎ ከዓ ብስጋ ናብ ኣቦይ ይኸይድ ምንባሩ እዩ ይኹም ክርስቶስ ዓሪጉ ክንብል እንከለና ነቲ ዝለበሶ ስጋ ሒዙ ይዓርግ ከም ዘሎ ኢና ነንፀባረቕ ዘለና ንርዳእ ዘለና እምበር ብኣምላኽነቱ እሞ ኣብ ዘሎ ኢልካ ክትውስኖ ዘይከኣል ኣምላኽ እዩ ኣብ ኩሉ ዘሎ እዩ ኣብ ሕቑፊ ኣቦ እውን ዘለዓለም ዝነብር ዘሎን ዝነብርን እዩ ነስተውዕለላ ዘለና ሕጂ በኣካለ ነቲ ካባና ዝወሰዶ ስጋ ካብ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ዝለበሶ ስጋ ሒዙ ክዓርግ ከሎ ብስጋ ይድይብ ከም ዘሎ ብስጋ ይዓርግ ከም ዘሎ ኢና ክንርኢ ዘለና ብኣምላኽነቱ እሞ ድሮ ኣብ ሕቑፊ እግዚኣብሔር ኣቦ እዩ ኩሉ ግዜ ዘሎ ካብ ላዕሊ ከይጎደለ ካብ ታሕቲ ከይተወሰኾ ኣብ ማህፀን ኣዴና ቅድስት ድንግል ማርያም ሓደረ ነቲ ኣምላኽነቱ ስለዚ ብኸመይ ግን ከመይ ይዛረብ ኣሎ ኣበይናይ ኩነታት ይዛረብ ኣሎ ምፍላጡ ኣገዳሲ እዩ ይብል ካልእ ኣብ ሰማይን ኣብ ምድርን ኩሉ ስልጣን ተዋሂብን ኣሎ ስለ ዝበለ እግዚኣብሔር ኣቦ ይህቦ ስለ ዘሎ ስለዚ እግዚኣብሔር ወልድ ማዕረ እግዚኣብሔር ኣቦ ይኮነን ኢየሱስ ኣምላኽ ክበሃል ኣይከኣልን እዩ ስለዚ ቅዱስ አትናቴዎስ ድማ እንታይ ኢሉ መሊሱሉ ማለት እዩ ወልድ ቅድሚ ኩሉ ካብ ኣቦ ተወልደ ኩሉ ስልጣን ድማ ኣለዎ ወፀ ማለት እዩ ተወልደ ሕጂ ንርአያ ወፀ ማለት እዩ ማቴዎስ 28:19 ተዳሪና ስለዚ እዩ ድማ እንታይ ኢሉ ከተጠምቁ ከለኹም ብስም ኣቦን ወልድን መንፈስ ቅዱስን እናጠመቕኩም ዝኣዘዝኩኩም ኩሉ ክሕሉ ከዓ እናምሃርኩም ደቂ መዛሙርቲ ግበርዎም እንሆ ድማ ኣነ ክሳዕ መወዳእታ ዓለም ኩሉ መዓልቲ መሳኻትኩም እየ ዝበሎም ከም ኣምላኽ ነይሩ እንተዘይከውን እዚ ስልጣን እዚ ብማዕረ ብስም ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ኣጠምቕዎም ኣይምበለን ሕጂ እቲ ስልጣን እቲ ድሮ ምስኡ ነይሩ እዩ ጥንጥቕስታት ክትሪእዎን እንተለየ ብለን ዘለኹ ንዕኡ ዘጋገይኦን እቶም መልሲ ዝህብዎ ዘለው ቅዱስ አትናቴዎስ እውን ክንሪአን ፅቡቅ እዩ ኣርዮስ ስለቲ እታ መዓልቲ እቲኣን ስለ እታ ሰዓት እቲኣን ግና ብዘይ ኣቦ በይኑ መላእኽቲ ወይ ሰማይ እንተኾኑ እኳ ወይስ ወዲ ዝፈልጣ የልቦን ኢልዎም ሃዋርያት እታ መዓልቲ ምፅኣት ናይ መወዳእታ መዓልቲ ዝመዓስያ ኢሎም መሳሓተትዎ ዝፈልጣ ዋላ ሓደ የለን ዋላ ኣነ እውን ኣይፈልጣን እየ ኢልዎም ስለዚ ወልዲ ነዚ ካብ ዘይፈልጥ ምስ ኣቦ ሓደ ኣይኮነን ወይ ኣምላኽ ኣይኮነን ይብል ኣሎ ሕጂ ድማ እዚኣ ድማ ቅዱስ አትናቴዎስ ክፈልጥዎ ስለ ዘይተደልየ መሊሶም ከይሓትዎ ዝበሎም እምበር ዘይፈልጦ ኮይኑ ኣይኮነን ምክንያቱ ነቲ መዓልቲ ምፅኣት ንዋላ ሓደ ክግለፀሉ ዘይብሉ ምስጢር እዩ እምበር ነድዑ ዘይፈልጥ ኮይኑ ኣይኮነን ሓደ ካብቲ ምስክር ናይ ሃዋርያት ኣብ ወንጌል ዮሃንስ 21 ተዳሪኹሞ ተፍቅረኒ ዲኻ ተፍቅረኒ ዲኻ ተፍቅረኒ ዲኻ ኢሉ ንሃዋርያ ጴጥሮስ ምስ ሓተቶ ክርስቶስ እንታይ ኢልዎ ወይታይ ንስኻ ኩሉ ትፈልጥ ኢኻ ኢሉ ኣነ ከም ዘፍቅረካ እውን ትፈልጥ ኣለኻ ከምዚ ዝበለ ሓያላት ቃል ሃዋርያ ጴጥሮስ ክዛረብ ከሎ ንሰምዖ ዋላ ንኻልኦት ከይተገልፀሎም ከሎ ንዕኡ ግን ወዲ ህያው ኣምላኽ ካባኻ እሞ ናበይ ክንከይድ ኢና ዝብል ንስኻ ወዲ ህያው ኣምላኽ ኢኻ ካባኻ ካብ ሂወት እሞ ናበይ ክንከይድ ኢና ሕጂ ድማ ንስኻ ኩሉ ትፈልጥ ኢኻ እዩ እቲ ክርስቶስ ዋላ ሓንቲ ዘይፈልጦ ነገር ነይሩ ኮይኑ ኣይኮነን እንታይ ደኣ ሃዋርያት ብዛዕባ እዚ ክሓቱ የብልኩምን ንዓኻትኩም ክግለፅ ዘሎ ምስጢር ኣይኮነን ብዛዕባ መወዳእታ ዓለም ኣይትሕተቱ እዩ ዝብሎም ዘሎ ካብ ርእሰይ ገለ ክገብር ኣይክእልን ፍቃድ እቲ ዝለኣኸኒ እምበር ፍቃደይ ኣይደልን እሞ ኣነ ከምቲ ዝሰማዕኽዎ እየ ዝፈርድ ፍርደይ ከዓ ቀኑዕ ይውል ብፍላይ
ፍቃድ ዝለኣኸኒ ዝገብር ስለ ዝበለ እዚ ኣምላኽ ኣይኮነን ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 5 ዘላ እያ ቅዱስ አትናቴዎስ ድማ ከም ሰብ ኮይኑ ይዛረብ ኣሎ እምበር ብኣምላኽነቱስ ኣይኮነን ኢየሱስ በሎ ፊልጶስ እዚ ክንዲዚ ዝኣክል ዘመን መሳኻትኩም ክነብር ከለኹስ ኣይትፈልጥን እንዲኻ እቲ ንዓይ ዝረኣየ ነቦ ረኣየ ከመይ ኢልካ ደኣ ነቦ ርኤና ትብላ ኣለኻ ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 14 እዚ ንሪኦ ማለት እዩ ኣነ ኣብ ኣቦ ከም ዘለኹ ኣቦ እውን ኣባይ ከም ዘሎ ዶ ኣይተኣምንን ኢኻ እዩ እንድሕር ንመሳሰል ኮይና ስኒ ኣነ ንዓይ እንተሪኢኻ ነዚ ርኢኻ ክብል ኣይክእልን እየ ዳርጋ ክውስኸሉ ኣለኒ ክርስቶስ ግን ብምሉእ ቃል ነዚቱ ንዓይ ዝረኣየ ነቦ ረኣየ ነቦ ዝረኣየኻ ንዓይ ረኣየ ምክንያቱ ኣነ ኣብ ኣቦ ኣለኹ ኣቦ ከዓ ኣባይ ኣሎ እዚ ሓድነቶም እዚ ክገልጾ ከሎ ቅዱስ አትናቴዎስ መልሲ ነቲ ፍቃድ ኣቦይ ይገብር ኣለኹ ኢሉ ስለዚ ድሕሪ እዚ ኩሉ ክትዕ እዚ ኩሉ ክትዕ ምስ ተገብረ ትምለስ ዶ ሕጂ ተኣምን ዶ ኣምላኽነት ናይ ክርስቶስ ትቕበል ዶ ንዝብል ኣርዮስ ክሕደቱ ካብ ክሕደቱ ምምላስ ኣብዩ ንኣርዮስ ብውግዘት ድሕሪ ምፍላይ ድማ ናይ ሃይማኖት ጸሎት እኳ ኣይብላን ኣነ እንታይ እዩ ዝብል ቃል ጉባኤ ውሳኔ እዩ ኣዋጅ ኢኻ ትእውጅ ኣነ እዚ ይኣምን እናበልካ ኢኻ ትገብር ከም ብባኤ ኩልና ከነንብባ ከለና ግን ልቢ እናበልና ከነንብባ ምእንቲ ኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝርአን ዘይርአን ብዝፈጠረ ብሓደ እግዚኣብሔር ኣብ ንኣምን እዚኣ ንመን እያ ትብል ዘላ بحد እግዚአብሔር አቦ ነአምን ሓደ አምላኽ ኢና ነአምን بحد ጎይታ በኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረ ምስኡ ህልዊ ብዝኾነ ወልድ አብ ወሃድ ወነአምን ሪኹም እቲ ኢየሱስ ክርስቶስ እቲ ቃል ናይ እግዚአብሔር አቦ ዝኾነ ዓለም ከይተፈጥረ ድማ ምስኡ ዝነበረ بحد ወልድ ወሃድ ድማ ነአምን حجي بحريناي أملاخ ناقلصنا كاب برهان زترخبه برهان كاب حقني أملاخ زترخبه أملاخ زتولد مبر فطور زي كونه زتولد مالت نايلنا ينيرنا تتولدت بالقال زوصي قال كمن يوص كاب እግዚአብሔር አቦ ይወጽ حجي አብተ ምስጢረ ስላሴ ምን ትንሽ መተሐዝ ኾነና ምስጢረ ስላሴ እንታይና ንብል መስለኩም እግዚአብሔር አቦ ምንጪ እግዚአብሔር ወልድ ካው ይወለድ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ድማ ካው ይሰርጽ ከባቦ ይሰርጽ ዚአን እግዚአብሔር አቦ ጥራይ ዝኾነት ምንጪ ምዃን ንዑ ከምቲ ንኣብነት ፀሓይ ሙቆትን ጩራ ብርሃንን ካብ ኣይመጽ ሙቆት ፀሓይ ይፈጥር ክንብል ኣይንኽእልኒና ወይ ፀሓይ የውፅእ ክንብል ኣይንኽእልኒና ዝተወልደ ዝወፀ ማለት እያ እግዚአብሔር ወልድ እቲ ቃል ካብ እግዚአብሔር አቦ ይወፅእ ኣብ መወዳእታ ቀሚጠ ያለኹ ንሪኢ ኢና ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 1 እንታይ ትብል ቃል ብቅድሙ ነበረ እቲ ቃል ኣብ ኣምላኽ ነበረ እቲ ቃል ድማ እንታይ ነበረ ኣምላኽ ነበረ ስለዚ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ ኣብ ሓደ ዝኾነ ወይ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይክኡ ግና ኣብዚ ምድር ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልቦን ስለዚ ኢየሱስ ክርስቶስ ወልድ እግዚአብሔር ወልድ እንታይ ፈጣሪ እግዚአብሔር አቦ ቢቃሉ ገይሩ በኢየሱስ ክርስቶስ ገይሩ ንዓለም ፈጢርዋ ስለዚ ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ድሕነትና ካብ ሰማያት ዝወረደ بمنفس قدوس كاب قدس دنگل مريم سغا لبسه سب كونه بيهم اتي እግዚአብሔር سي اتي قال سي كاب مريم سغا لبسو بحيل منفس قدوس سب كوين ማለት اتي እግዚአብሔር اتي ملكوت سي سغا لبسو سب كوين دما بزمن ጴንጤናው ጲላጦስ ምንታና እንታይ ኮይን ሽዑ
تسقله حمام مكرا مسكل تقبله موته تقبره أب قدسات مصحف تخم تصحفه أما بالسالساي معلتي ناب سمايات كموتات تبليو تنسى بخبر دما ناب سماي عرقه أبي ما نابو تقمته كم بحدث نهيوان موتات كفرد بخبر كمصيو نمنغستون مودعتا يبلوم زيوم مليونم زبهالو مودعتا ناي نغسنت ناي كريستوس كندزي عمتي عمتي 2000 عمتي زبلو دلو نمنغستي كريستوس ولا حانت مودعتا يبلون ስለዚህም እቲ ኩሉ ዝረኸቦ እቲ ኩሉ ስቃዩ ስቕለቱ ሞቱ ትንሳኤኡ ዕርገቱ ገይሩ ኣብ የማን ኣቦ ተቐሚጡ ሕጂ ኣብ የማን ኣቦ ተቐሚጡ ክንብል ከለና እግዚኣብሔር ወልድ ብመለኮቱ የማን ጸጋም እግዚአብሔር አቦ የማን ጸጋም የብሉን ዝህሉ በውስተ ኩሉ ኣብ ኩሉ ዘሎ ኣምላኽ እዩ ግን ነቲ ኻባና ዝለበሶ ስጋ ከምታ ቅድሚ ምማቱ ዝነበረ ሒዙ ናብ ሰማይ ዓረገ እቲ ቀንዲ ዕላማ ናይ ክርስቶስ ምምጻእ ኣብ መንጎ ደቂ ሰባትን እግዚአብሔርን ዕርቂ ምግባር እዩ ሊቀ ካህናት እዩ ሕጂ ኣብ ቅድሚ እግዚአብሔር ኣቦ ድማ ነታ ስጋና ለቢሱ ንደቂ ሰብ ምስ እግዚአብሔር ኣተዓሪቕና ኣብ ዝፋን ኣምላኽ ደው ክንብል በቂዕና ኣለና ማለት እዩ بكريستوس حجي زي أصلوا هيمانوت زي سميقهم أمتيهم ما مالتي سلمنتاي حدا أملاخي إن أنا أمن كريستوس كاب እግዚአብሔር አቦ ዝወፀ ቃል ዓለም ካብኡ ገይሩ ዝፈጠራ ቅድሚ ምፍጣር ዓለም ካብ ኣብ ዝተወለደ ብስጋ ስጋ ለቢሱ ድማ ዝኩሉ ሕማምን መከራን ሰብ ኮይኑ ሕማምን መስቀልን ሞትን በጽሕዎ ተንሲኡ ነታ ዝለበሳ ስጋ ሒዙ ድማ ናብ ሰማያት ከም ዝዓረገ ኣብዚኣ በጽሕና ኣለና ሕጂ እዚኣ ርእይዋ ጸሎተ ሃይማኖት ኣብዚኣ ተቐዳመይቲ ብዚኣ ጠጠው ትብል ምክንያቱ ክሕደት ኣብ ናይ ክርስቶስ ኣምላኽነትን ዘይ ኣምላኽነትን እያ ነይራታ ናይ ኣርዮስ ማለት እዩ ካልኦት ዛዕባታት ብዙሓት እዮም ነይሮም ኣብ ኒቅያ ክሳብ 20 ዝኾኑ ቀኖናታት ወይ ሕግታት ኣውፅኦም እዮም ኣብቲ ግዜቲ ገለ ንኽጠቅስ ኢለ ዝኸፋቢለ ዘለኹ ሰንበት መዓልቲ ትንሳኤ ክትበዓል ከም ዘለዋ መዓስ ክትበዓል ከም ዘለዋ ሕጂ ኩሉ ግዜ ኣስተብህሉ ኢኹም ናይ ኣይሁድ ፓስ ኦቨር ቅድሚ ናህና ትንሳኤ ኩሉ ግዜ ትውዕል ንሕና በዓል ትንሳኤ ክነብዕል እንተኮይንና ድሕሪ ናይ ኣይሁድ ፓስ ኦቨር እያ እዚ ናይ ፋሲካ ናይ ኣይሁድ ዘኽብርዎ ብዛ ዓዲ ንሕና ትንሳኤ ድሕሪ እያ ክትመፅእ ዘለዋ ትርጉማ ምስጢራ ኸኣኒ ድሕሪ ፓስ ኦቨር እቲ ናህና ድሕነት ተፈፂሙ ማለት እዩ ካብ ሰንበት ንኸይትወፅእ ድማ ካላንደር ገይሮም ሰሪሖማ ተቐዳመይቲ ዝነበረት ሰንበት ናይ ትንሳኤ ናይ ክርስቶስ ስለ ዝነበረት ካብ ሰንበት ንኸይትወፅእ ድማ ዕለት ቀሚሮም ቅድሚ ፓስ ኦቨር ናይ ኣይሁድ ከይትውዕልን ካብ ሰንበት ንኸይትወፅእን እዚአን ክልተ እዚአን ገይሮም እዮም ስለምንታይ እዚ ሕጂ ዝሓልፍ ዝድንጉ ዝመፅእ ናይ ትንሳኤ ተሪኦሞ ንዕኡ ንምርካብ ተባሂሉ ዝተገብረ ናይ ዕለታት ኣቋፃፅራ እዩ ካልኣይ ካብ እምነት ኣብ ክርስትና ፀኒሖምሲ ንዝወፁ ክምለሱ ከለውስ ይጠመቑ ዝብሉ ሓይልታት ከዓ መፅኦም እምነት ጥቢቕረታ ጥምቀት ሓንሳ ምስ ተገብረት ዘይትድገም ንህይወት ሙሉእ ስለ ዝኾነት እቶም ወፂኦም ዝፀንሑ ክምለሱ ከለዉ ትምህርቲ ተማሂሮም ተማዒዶም ደኣ ክምለሱ ኣለዎም እምበር ጥምቀት ክድገም የብሉን ዝብል ከዓ ኣብዚኣ ወሲኖም ማለት እዩ ካልእ ንክህነት ዝምልከት እንታይ እዩ ነይሩ እቲ ናይ መጀመርያ መነኮሳት ክኾኑ ኣለዎም ክምንን ኣለዎም ክህነት ካህን እንድሕር ትኮን ኮንካ ክትምርዖ የብልካን ዝብል ኩነታት ነይሩ ስለዚ ጾር ኣይነኽብደሎም ካህናት ከምቲ ሃዋርያ ጳውሎስ ዝበሎ ሓንቲ ሰበይቲ ሓቀኛታት ቅዱሳት ንጹሃት ክኾኑ ደኣ እቲ መምዘኒ ንግበር እምበር ክምርዓው ኣለዎም ግዴታ ዘይኮነ እንድሕር ክምርዓው ኮይኖም ሕጂ ክህነት ከይተቐበልካ ከለኻ ክትምርዖ ይፍቀድ እዩ ክህነት እንተተቐቢልካ ግን ድሕሪኡ ክትምርዖ ኣይከኣልን እዚ እውን ሽዑ ኣነፂሮሞ ማለት እዩ ይርዳእኩም ክኸውን ተስፋ ገብር ካህን ክምርዖ ከም ዝኽእል
ቅድሚ ክህነት ምቕባሉ ይምርዖ እንተ ደኣ ክህነት ተቐቢሉ ግን ድሕሪኡ ክምርዖ ኣይክእልን እዩ ኣብዚ ኣብ ናይ ዲቁና እንተመፂና እውን ከምኡ ይብሉ ከይተዓውነና ምእንቲ ፍልይ ከብላ ካህን ክኸውን እንተኮይኑ ንቅድም ይምርዖ ድሓር ክህነት ይወሃብ እንተ ደኣ ከይተመርዓዊ ከሎ ክህነት ተዋሂቡ ግን ከም ዘለዋ መኒኑ እዩ ክነብር ዘለዎ ትብል ሕጊ ኣውፅኦም ሽዑ ማለት እዩ እንተ ሞይተንኦም እውን መሊሶም ክምርዓው ኣይክእሉን እዮም ሕጂ እዚ ካብቲ ዕስራት ዝበልኩኹም ገለ ኣብቲ ሽዑ ኣገዳሲ ዝነበረ ኣውፃ ኣቢል እየ ዘለኹም ብዙሕ ካልእ እውን ኣለዎ ሳልሳይ ጉባኤ ቁስጥንጥንያ ብ381 ዓመተ ምህረት እያ እዚኣ 150 ኣቦታት ተጋቢኦም ይብለና ዛዕባ ናይ ክሕደት እንታይ ነይሩ መቅደኒዎስ ዝበሃል ሊቀ ጳጳሳት ዝነበረ እዩ ሕጂ እውን ኣብቲ ቁስጥንጥንያ እዚ መንፈስ ቅዱስ ብወልዲ ተፈጢሩ እዩ ዝበለ ስለዚ ማዕረ እግዚኣብሔር ኣቦ ኣይኮነን ማዕረ እግዚኣብሔር ወልዲ እውን ኣይኮነን ብወልዲ እዩ ተፈጢሩ ይብል ካልኣይ ኣጵሎሪዎስ ዝበሃል ድማ ንክርስቶስ ነቲ ናይ ሰብኣዊ ወገኑ ጎደሎ ገይሩ እንታይ ኢሉ ሰብ እንታይ ኣለና ባህርያት ንሰብ ነብስን ስጋን መንፈስን ኣለና ሕጂ ንክርስቶስ ነብሲ ኣየድልዮን እዩ ኢሉ ምክንያቱ ድማ እቲ ቃል ኣምላኽ ሎጎስ እንታይ ኢሉ ነቲ ቃል ኣምላኽ ነቲ ዘድሊ ህይወት ስለ ዝሃቦ ነፍሲ ኣየድልዮን እዩ ሰብ ክመውት ከሎ ነብስን ስጋን ተፈላለየን ኢና ንብል ሕጂታ ህይወት እትህብ ነፍሲ ኣይተድልዮን እያ ንክርስቶስ ምክንያቱ እቲ ቃል ኣምላኽ እቲ ህይወት ዝኾነ እዚኣ ስለ ዘዳለወሉ ኣይተድልዮን እያ ኢሉ ዘክርዋ ኢኹም ክርስቶስ እንታይ ኢና ዘለና ዘለና ፍጹም ሰብ ፍጹም ኣምላኽ ፍጹም ኣምላኽ ነብሲ ናይ ሰብ እንድሕር ጎዲላቶ ፍጹም ሰብ ክንብሎ ንኽእል ስለዚ ሕጂ ነቲ ናይ ሰብ ባህሪኡ ጎደሎ ይገብሮ ኣለዎ እቲ መናፍቕ ዝበሃል ነፈቐ ኣጉዲሉ ማለት እዩ ሕጂ እዚኣ ስውርቲ እያ ፅቢቓ እዚኣ ስውርቲ እያ ናይ መቅደኒዎስ ንመንፈስ ቅዱስ እዩ ጎደሎ ገይርዎ ካብቲ ናይ ስላሴ ሓደ መንፈስ ቅዱስ ፍጡር ኢልዎ ልክዕ ከምታ ናይ ኣርዮስ ማለት እዩ ኣርዮስ ንክርስቶስ ፍጡር ኢልዎ መቅደኒዎስ ድማ ንመንፈስ ቅዱስ እዩ ፍጡር ዝብሎ ዘሎ ጎደሎ እዩ ብክርስቶስ ዝተፈጥረ እዩ ስለዚ ነዚአን ክልተ ክሕደታት ዓበይቲ ብምምላስ እታ ጸሎተ ሃይማኖት ኣብ ናይ እግዚኣብሔር ወልድ ተጠጠው ኢላ ዝነበረት ንመንግስቱ መወዳእታ የብሉን ትብል ዝነበረት ማዕረ ምዃኑ ንመቅደኒዎስ መልሲ ድማ እንታይ ኢሎሞ ጎይታን መሕወይን ብዝኾነ ካብ ኣብ ዝሰረፀ ሕጂ እቲ ወልዲ ፈጢርዎ ዝብል እንተላይ ኣብ ዝምልስሉ ዘሎ ኣይኮነን ካብ መን ዝወፀ እዩ ካብ ኣብ ዝሰረፀ መንፈስ ቅዱስ እውን ንኣምን ምስ ኣብን ወልድን ንሰግደሉን ነመስግኖን ብነቢያት ዝተዛረበ እዩ ልዕሊ ኩሉ ናይ ሃዋርያት ጉባኤ ብዝኾነት ብሓንቲ ቅድስቲ ቤተ ክርስቲያን ንኣምን ንሕድገት ሓጢኣት ብሓንቲ ጥምቀት እውን ንኣምን ትንሳኤ ሞታትን ንዘለኣለም ዝመፅን ህይወት ተስፋ ንገብር ኢሎም ከዓ ነዛ መፅሓፍ ነዛ ጸሎተ ሃይማኖት ወሲኾሙላ ማለት እዩ ጎይታን መሕወይን ብዝኾነ ካብ ኣብ ዝሰረፀ ኣፀቢቓ ብዙሕ ተጠቢላ ዘሎ ጎይታ እዩ መሕወይ እዩ ካበይ ዝሰረፀ ኢኻ ካብ ኣብ ንእምነት ሕጂ ኣብ ካልእ እምነታት እንተሪኢኹም ካብ ኣብን ካብ ወልድን ዝሰረፀ ይብል ኖ ምንጪ መን ይክኸውን ዘለዎ ኩሉ ግዜ እግዚኣብሔር ኣቦ እዩ እግዚኣብሔር ኣቦ ወላዲ እዩ መስረፂ እዩ እግዚኣብሔር ወልድ ተወላዲ እዩ እግዚኣብሔር መንፈስ ቅዱስ ድማ ሰራዊት እዩ ስለዚ ነዘን ክሕደት ናይ መቅደኒዎስን ናይ ኣጵሎሪዎስን በዚኣ ገይሮም ዛዚሞማ ማለት እዩ ካልእ ውሳኔ ናይ ቁስጥንጥንያ እንተሪእና ድማኒ ኣብ ኒቅያ እውን ተላዒሉ ነይሩ እዩ ውሳኔ ተዋሂቦ ነይሩ ግን ኣብዚ ኣፀቢቖም ኣብሪሆሞ ወይ ኣነፂሮሞ ማለት እዩ ወይ ነዚ ኣረጋጊፆሞ ሓደ ጳጳስ ክሽየም ከሎ ናብ ሓንቲ ሃገረ ስብከት ኢሉ እዩ ዝሽየም
ስለዚህ ብዘይ ብቑዕ ምኽንያት እቲ ምኽንያት ድማ ንኻልእ ኣገዳሲ ኣበርክቶ ኣለዎ ተባሂሉ ተኣሚኑሉ እንተዘይኮይኑ ካብቲ ሃገረ ስብከቱ ክፈፂሙ ክቕየር ኣይግብኦን እዩ ከም ምንታይ ገይሮም እዮም ዝርእዎ ነዚ ከም መርዓ ማለት እዩ ሰብኣይን ሰበይትን ክፈላለዩ ከም ዘይግብኦም እቲ ጳጳስ ድማ ነቲ ሃገረ ስብከት ተመርዒዋ እዩ ክመርሓ ክጓስያ ክሳብ ሞት ንሱ እዩ ኣብኣ ዘሎ ኣገዳሲ ኣብ ካልእ ዘበርክቶ ነገር ኣለዎ ተባሂሉ ቤተክርስትያን ተኣሚኑሉ ብዘተ ግን ይከኣል እዩ ስለዚ ኣብ ግባኤ ኒቅያ ተረኣያ ነይራ ኣብዚኣ ግን ዳግማይ ኣፅኒዖማ ማለት እዩ እታ ራብዓይቲ ወይ ካብቶም ናይ ኣቦታት ድማ እታ ሳልሰይቲ ጉባኤ ኤፌሶን ብ431 ኣብዚ ድማ 200 ቦታት ተሳቲፎም ከም ዝነበሩ እዩ ኣብዚ እቲ ክሕደት ናይ ንስጥሮስ ዝብል ሕጂ እውን ናይ ቁስጥንጥንያ ሊቀ ጳጳስ እዩ ክርስቶስ ክልተ ባህሪ ኣለዎ ኢሉ መለኮታዊ ባህሪ እዚ ባህሪ እዚ ድማ ካብ ዝኾነ ድኻማት ናይ ደቂ ሰብ ፈፂሙ ክበፅሖ ዘይክእል እዩ ሓቂ እቲ ካልኣይ ድማ ሰብኣዊ ባህሪ ንኩሉ ድኻማት ሰብ ዝተቃልዐ ማለት እዩ እንድሕር ሰብኣዊ ኮይኑ የስ ትኽክል እዩ ሰብኣዊ ባህሪ ኩሉ ድኻማት ክመፀ እዩ ሕጂ እተን ኣገላለፃ ትኽክል እየን መለኮታዊ ባህሪ ካብ ኩሉ ድኻማት ሰብ ነፃ እዩ እቲ ሰብኣዊ ባህሪ ድማ ኩሉ ድኻማት ሰብ ይበፅሖ እዩ ኣብ ምንታይ ዳሉ ትፀገም እንተሪኢኹም ኣብታ ትሕቲ እያ ዘላ ስለዚ ድማ እቲ መለኮታዊ ባህሪ ክርስቶስ ክሳቐን ክመውትን ኣይክእልን ስለዚ ድማ እቲ ኣብ መስቀል ዝነበረ ድማ ናይ ሰብ ባህሪ ክርስቶስ ንበይኑ እዩ ዝተሳቀይን ዝሞተን እንተሪኢኹም ብስጋ ክሳቐን ክሽንከርን ክመውትን ከሎ መለኮታዊ ኣይነበረን እቲ መለኮታዊ ባህሪው ኣይነበረን ካብኡ ሲ መለኮት ናይ ክርስቶስ ተፈልዩ ነይሩ ካብቲ ክስቀል ክቕጥቀጥ ከሎ ማለት እዩ ኣብዚ ቅዱስ ቄርሎስ ብፍላይ ኣዝዩ ሓያል ዝኾነ ስነ መጎት ኣቕሪቡ ሓንቲ ከም መብርሂ ትሕግዘና ትኸውን ኢለ ቅዱስ ቄርሎስ ነዚ ንንስጥሮስ መልሲ ሂብዎ መለኮታውን ሰብኣውን ባህሪ ክርስቶስ ውህደቶም ሲ ብዘይ ምትሕዋስን ምድብላቕን ብዘይ ምፍልላይን እዩ ከም ቋሕሰም ወይ ከም ቅፅበት ዓይኒ ተፈላለዮም ኣይፈልጡን እዮም ኣብነት ኢሉ ቅዱስ ቄርሎስ ነዚ ክህብ ከሎ እዛ ትረኣየኩም ተልያ እዛ ሓፂን ትርእይዋ ዘለኹም ትረኣየና ተልያ ረሲና ኣላ ሓዊ ረሲና ሕጂ ብመደሻ ገይሮም ከዓ ይቕጥቅጥዋ ኣለዉ እታ ትጣዋወን ትለዋወን እታ ሓፂን ድያ ወይስ እታ ሓዊ እዩ ተሓዊ ግን ካብቲ ሓፂን ኣይተፈልየን ሪኹም ሕጂ እቲ መለኮታዊ ባህሪ ከም ተሓዊ ማለት እዩ እቲ ሰብኣዊ ባህሪ ድማ ከም ተሓፂን ማለት እዩ ሕጂ እቲ ሓፂን ዝቕጥቅጥ ዘሎ እቲ ዝቕጥቅጥ ዘሎ ነቲ ሓፂን ዝቕጥቅጣ ዘሎ እምበር ነቲ ሓዊ ዋላ ሓንቲ ይገብራኒ ክርስቶስ ክስቀል ክመውት ክብል ከሎ ድማ እቲ መለኮቱ ካብኡ ፈፂሙ ኣይተፈልየን ኣይሳቀን እዩ መለኮት ኣይሳቀን እዩ ምንም ክገብሩ ኣይክእሉን እዮም ግን ካብኡ ኣይተፈልየን ተፈልዩ ምባል እያ እታ ቀንዲ ክሕደት ዘላ ሕጂ ክልቲኡ ባህሪ ነንበይኑ ጌርካ ሪኢኻ እቲ ክሳቀ ከሎ እቲ መለኮታዊ ይነበረን ምባል እያ እታ ቀንዲ ጌጋ ትኸውን ዘላ ስለዚ ሓንሳብ ኣብ ማህፀን ኣዴና ቅድስቲ ድንግል ማርያም እቲ መለኮታዊ ባህሪ ናይ ኣምላኽ ናይ ክርስቶስ ምስ ስጋ ምስ ተዋሃደ ነቲ ስጋ ምስ ለበሶ ናቱ ምስ ገበሮ ኣይተፈላለየን ብፍፅም ዋላ ከም ቅፅበት ዓይኒ ወይ ከም ቋሕሰም ኣይተፈላለዩን እዚ እዩ ንዓና ድማ እንታይ የብለና እዚ ተዋህዶ መለኮታውን ሰብኣውን ባህሪ ተዋሂዱ ዩናይትድ ኮይኑ ማለት እዩ ሕጂ ተዋህዶ ገለገለ ከም ሽምና ጌርና ጥራይ ንሪኦ ከይንህሉ ኣይኮነን ባህሪ ናይ ክርስቶስ እዩ እምነትና እዩ እዞም ኩሎም ክርስቲያን ኢና ዝብሉ ንክርስቶስ በዚ እንተዳ ዘይፈሊጦሞ ኣብ ክርስቶስ ጎደሎ እምነት ኣርእዮም ኣለዎ ማለት እዩ ካልኣይ ክሕደት ናይ ንስጥሮስ ድማ እንታይ ነይሩ ካብቲ ቀዳመይቲ እያ እቲ ምንጩ ማለት እዩ
ንቅድስት ድንግል ማርያም ወላዲት ኣምላኽ ክትበሃል ኣይግባእን እዩ ኢሉ ነቲ ሰብኣዊ ባህሪ ወሊዳ እምበር እቲ መለኮት ኣብኡ ኣይነበረን ሕጂ ድሓራ እዩ ዝወሃዶ ዘሎ እዩ ዝብል ዘሎ ማለት እዩ ስለዚ ኣይኮነን እንታይ እያ ትብል ኣብታ ወንጌል ዮሃንስ ቅድም ኢለ እውን ጠቂሰያ ነይረ ቃል ስጋ ኮነ ኣብ ማህፀና ሓዲሩ ከዓ ዝተወልደ ክርስቶስ ኣምላኽን ሰብን ደኣ እምበር ሰብ ንቅድም ወሊዳ ዳሕራይ ኣምላኽ ዝተዋሃዶ ኣምላኽነት ዝተዋሃዶ ኣይኮነን ስለዚ ኣዴና ቅድስት ድንግል ማርያም እንታይ ክትበሃል እያ ዝግባኣ እንታይ ወሊዳ ዘላ ፍጹም ሰብ ፍጹም ኣምላኽ ሕጂ ወላዲት ኣምላኽ ክትበሃል خيل يا ይግባእ ምክንያቱ እቲ ዝተወልደ ኣምላኽ እዩ ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 1 ተሪኢኹማ ቃል ብመጀመርታ ነበረ እቲ ቃል ድማ ኣብ ኣምላኽ ነበረ እቲ ቃል እውን ኣምላኽ ነበረ እያ ነስተውዕለላ እዚ ብመጀመርታ ኣብ ኣምላኽ ነበረ ብኡ ኩሉ ኮነ ካብቲ ዝኾነ ዘበለ ብዘይ ብኡ ዝኾነ የልቦን ህይወት ኣብኡ ነበረት እታ ህይወት ከዓ ብርሃን ሰብ ነበረት ሕጂ ኣብ ፍቅዲ 14 እንታይ ኢሉ እቲ ቃል እንታይ ኮይኑ ስጋ ኮይኑ ነቲ ስጋ ናቱ ገይሩ ተዋሂድዎ ስጋ ኮይኑ ሕጂ እቲ ቃል እታ ኣምላኽ ዝኾነት ቃል ምስቲ ስጋ ኣላ ስለዚ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ዝወለደቶ ኣምላኽ እዩ ፍጹም ሰብ ፍጹም ኣምላኽ እዩ ስለዚ ውሳኔ እንታይ እዮም ኣሕሊፎም ክርስቶስ ኣብ ማህፀን ኣዴና ቅድስት ድንግል ማርያም ካብ ዝሓድር ሒዙ መለኮትን ስጋን በተዋህዶነት ስለዘይተፈልየ ዝተወልደ ፍጹም ኣምላኽ እዩ ፍጹም ሰብ እዩ ድማ ስለዚ እዩ ቅድስት ድንግል ማርያም ወላዲት ኣምላኽ እትበሃል እንታይ ይበሃል ብቋንቋ ግሪክ ቲዮቶኮስ ኣደ ኣምላኽ ሕጂ ክንጥንቀቐሉ ኢየሱስ ሽሙ እንድዩ ኣደ ኢየሱስ ጥራይ ክብሉ ዝደፍሩ ሰባት ኣለው ወላዲት ኣምላኽ ክብሉ ግን ዝጽግሞም ኣለው ከነስተውዕለሉ ይግባአና ወደ ኢየሱስ እያ ኢየሱስ ግን እቲ ፍጹም ሰብን ፍጹም ኣምላኽን እዩ كتقاللن تقولين زن 4 وسانيتات تحانتي أب جزء زمن هواريات تجبرتها انتهينا نه هواريات جباي أم عرف كندي أتركب أب جبر هواريات عصرت وحمشت الحين حجزكم جزء من تهم كتب جبر هواريات عصرت وحمشت رأي وياهم إثنين زنبرة ز صحبة زعبة ويتأجندوا من تاينيرو بزي جزرت أيتدو حنين يخم زبلو حيلتات ناي كابتم كاب أيهود ناب كريستنا زمسو نتوم كاب أحزاب ناب كريستنا زمسو عقات زخون حسب قريبهم لهم كتجزر لكم من نابل يقدروا منيرهم أبز خركرت العيلو هواريات جباء أجيرهم أي فالكم نحنا من سهل بي منفس قدس بمملأ من أيزابون كم تصوع من فلتنا بزي صورين أخبر لهم كتحلوا ولا نزل لكم من تايت راين تعوز تسوي دي مبلغ تعوز تسوي يتحلل دم انسسا حلو الحلقة تسوي كاب زموتن نزموت كاخم ترى نورمال غير مري وصل زنبرو انصباري قملو مالت مخنياتو ابتي ايت زمو ايت سرق زبل حقي اينبرون حج نزموت ولا حنت انتاش ما يمسلم لي حاتيات مهانو يسمروا لمالو زموت حنق دم نتعوز تسوي زين بخلت سبات لوهات غيرهم بقالن بصحفن كنغروهم كلو نوري ناينيكيا ناريوس يا اريوس كريستوس فطوري سلاز تبعله بزحات قصتات امصيو نخلو جن تخارا خيرهم راتي عمو كملس جن فقادنيا سلازي نبره نسو بوغزا تفليو صلوت هايمانوت كريستوس منيو زبلكا تجميرات لنا مالتي يتولد دنبر فطور زي كونه كله بوز خونه بزي كوسي ابز مدر زله يكون منم زخونه ነገር ولا حنت يلا ስለዚህ ፈጣሪ مساب حادي دحراي اب نيقيا دما مقدنيوس نمنفس قدوس فطوريو كبل كلو كحدات منفس قدوس امصيو ابولوريوس دما نزيهم كلتيوم دما
ንመንፈስ ቅዱስ ክሕደት ስለ ዘምፁ ብመንፈስ ቅዱስ ካብ ኣብ ዝሰረፀ እቲ መቅዶኒዎስ ንመንፈስ ቅዱስ ፍጡር ብወልዲ ተፈጢሩ ኢሉ አጶሎሪዎስ ድማ እንታይ ኣምፂኡ ንክርስቶስ ስጋ ነፍሲ ኣየድልዮን እዩ ነፍሲ ካብቲ ካብ ቃል ኣምላኽ ህያው ዝኾነ ካብኡ ረኺቡ እዩ እቲ ህይወት ሕጂ ኣብ ባህረ ናይ ሰብ ናይ ክርስቶስ ክሕደት ወይ ጎደለነት ኣምፂኡ ማለት እዩ ኣብታ ሳልሰይቲ ወይ ራብዓይቲ ጉባኤ እንተርእናያ ድማኒ ንስጥሮስ ድማ ንክርስቶስ ንድናቐት ድንግል ማርያም ሓደ ኣደ ወላዲተ ኣምላክ ክትበሃል ኣይግባኣን ኢሉ ንክርስቶስ ድማ ክልተ ባህሪ ሂብዎ መለኮታዊ ባህርን ኣምላኽ ሰብኣዊ ባህርን ስለዚ ኣብ ግዜ ስቃይን መከራን እቲ መለኮታዊ ባህሪ ድኻም ሰብ መከራ ክበፅሖ ስለ ዘይክእል ኣብቲ ግዜ መከራ ናይ ክርስቶስ እዚ መለኮታዊ ባህሪ ኣይነበረን እዩ ስለዚ እቲ መስቀል ዝወዓለ ክርስቶስ መለኮት ዝተፈልየ እዩ ዝብለና ዘሎ ኣይኮነትን ሓንሳብ ምስ ተዋህዱ ንዘለኣለም ዋላ ሓንቲ ሰዓት ከም ቅፅበት ዓይን እውን ኣይተፈልየን ብተዋህዶነት ንዘለኣለም ይነብር ኢልና ካብ ቤተ ክርስቲያንና ትምህረና ስለዚ እዚአን መስላ ዘን ናይ ሎሚ መዓልቲ ሕቶን ርእይቶን ገለ እንተለኩም ወይ ንበዓል ኣበይ መርጌታ ዝውስኹሉ እንተለዎም ናብኦም ካሕልፎም እዮም ኩልኹም በቐሽለ ዶኽን ትኽሲል እዩ ዝመስል ኣበይ ቀሽሲ ደኺሙ ኸው ሙሉእ ኣይተመኽን የለባ እንታይ እንደኸ ኣብዚኣ ሕቶላትና ኣራይ ነዚ ኣርዮስ ዝኽተሉ ሃይማኖታት ከመይ ዝበሉ እዮም ሕጂ ልክዕ ከም ናይ ኣርዮስ ዝኸይድ ዘሎ እዞም ናይ ጀሆባ ዊትነስ ትብልዎ እዮም ንክርስቶስ ከም ሓደ ነቢ ፍጡር እምበር ከም ኣምላኽ ዘይቅበልዎ ኣርዮሳውያን እዮም ዋላ ናይ ምስልምና እውን ተሪኸ ከምኡ እዩ ንክርስቶስ ከም ነቢ ብዙሕ እኳ ካብቲ ካልእ እውን ዝፈላለ ዝኾነ ንክርስቶስ ከም ሓደ ነቢ እምበር ከም ኣምላኽ ኣይርእይዎን እዮም ካልእ ኣብ መርጌታ ገለ እንተለካ ትውስኽ ሕጂ ድማ ኣብዞም ሓደሽቲ እምነታት ድማ ንረኣየዋ ጀሆባ ዊትነስ ጥራይ ዘይኮነ ሬማ ዝበሃሉ እውን ኣለዉ ንክርስቶስ ተሳዒሩ እዩ ኣብ መስቀል ዝብሎ ትኽክል ክርስቶስ ኣብ መስቀል ተሳዒሩ ዝበሃሉ ብዙሓት እምነታት ኣለዉ ከምኡ ንክርስቶስ ከም ስዑር ከም ውዱቕ ገይሮም ዝርእይዎ ማለት እዩ እስከ ድሓን ገለ ፅማቕ እንተለዎ ነብይ መርጌታ ከተቐልለልና ናብኡ ዕኽቦ እሞ ካብኡ ናብ ሕቶን መልስናቱ ወይ ሕቶ ወይ ርእይቶ እንተለኩም ኩሎም ኣለና ድንያ ብሓንሳብ ኣለና ዘረባ ኣባድያ ጸሎት ሃይማኖት ክንደግማ ከለና ከመይ ጌርኩም ክትደግምዋ ወይ ክንሪኣ ከም ዘለና መቸም ሎሚ ተስፋ ገብራ ፅቢቓ ተረዲኣትኩም ክትከውን እንታይ ኢና ንብል ዘለና ኣነ እዚ እምነተይ ኢልና ኢና ንእውጅ ኣነ እዚ እየ ዝኣምን ብሓደ እግዚኣብሔር ይኣምን ብሓደ እግዚኣብሔር ወልዲ ካብ ብርሃን ተረኽበ ብርሃን ካብ ኣምላኽ ተረኽበ ኣምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ባትሪ ክትውዳእ ንደልያ ንሕና أوصياتكم ده أنا باتري خطوة دليا تشارجر أوكي وقبل ثاني حلهم أتي ناي منفس قدوس كحدث مسمى دما أنت وشيخهم بلو كاب أبز سرزة من 4 دحراي أبتي كاوز قص عليه خاب 480 حدن
أنا 430 30 حدا تاني مودات أنا هنا زغنت مالتي 450 حدا دما እቲ ጉባኤ ከልቄዶን ተባሂሉ ዝፅዋዕ ቤተክርስትያን ዝተፈላለየትሉ ኣብ ክልተ ዝተመቕለትሉ ማለት እዩ ሓደ ካብኡ እቲ ዝኾነ ነዚ ናይ ባህረ ክርስቶስ ኣብ መሊሱ ንዕኡ ኣብ ክሕደት ዝተመርኮሰ ንዕኡ ዘነፅር ዝኣምኑ ስለ ዝተረኽቡ ብፍላይ ምስ ናይ ሮማን ካቶሊክ ቤተክርስትያን ዝተፈላለየናሉ እዋን ማለት እዩ ምክንያቱ ነቲ ናይ ጸሎተ ሃይማኖት ትሕዝቶሲ ክቕይርዎ ተራእዮም እንታይ እዩ ሓደ ካብ ዝተቐየረ ሕጂ ኣብ ናይ ሮማን ካቶሊክ ጸሎተ ሃይማኖት እንተሪኢኹም ኣብታ ብሓደ መንፈስ ቅዱስ ካብ ኣብ ሰረፀ ንብላ ዘለና ንሕና ኣብኦም እንታይ ተወሲኻታ ኣላ ምን ክነግረኒ ይኽእል ካብ ኣብን ካብ ወልድን ዝሰረፀ ይብሉ ሕጂ እዚኣ وسخيا منفس قدس كاب ابن ولدن تسرت فلي كتمره حق حج يا دحراي زمصوا ازيا ابتاناي غباي كلكيدون اب بحر كريستوس ملكوتن بتتوحدون زبل نا ابانا قلت لي ناي مرداتا صقم نيروم ازوم ناي ايسترن اورثودوكس كيترف مسوم كيدم نيروم ما بتغزيتي دحراي جن توم ناي إيسترن أرثوذكس مفلاي كاب ناي جريخ ناي راشان كاب ناي روما زتفليو لا مخنيات ما زيا كاب أبن كاب ولدن يسرز زبل مسحوسلا نزيا تقايمهم كاساتهم تم إيسترن أرثوذكس بحالو جريخن راشان كاب تفليم كاب ناي رومان كاثوليك تفليم مالتي نحنا جن كاب أب راحينا نزل انت حجي زيا نستوعب الله أفتح مستير سلاسي باسم بأكال بجبري حدث سلستين يوم سموم أب ولد منفس قدس يمزبهالو أكالاتهم ما هلاويهم مالتي زابير أبو فصم هلاوي الله زابير ولد فصم هلاوي الله زابير منفس قدس فصم هلاوي الله جبرهم لما نناتوميا زابير أبو انتايو منشي أبو ولادي مسرتي زابير ولد ما تولادي زابير منفس قدس دما سراتي بملكوتهم ببهريهم بسلطانهم جن حدا حجز اندحر حنافيس نايو نابنت زابير ولد انت لاي مسرت انت داغيرنايو كلتا بهرني نابن ولدن هبنا نمنفس قدس زي بلو يخونالو حنتي بهري وين سلستيوم يا ويك عن حاديوم من شخ خون زخل ويك زي أبي ربوت رايك خونالو ويد ما سلستيوم خونالو سلازين ويك زي أبي ربوي تمين شزبلنا تي قد صحف كل زخل دما زي أبي ولد رايك خونالو كسرت خوين ما زي أبي منفس قدس ስለዚህ ክሳብ ታ መጨረሻ ራእይዋ ይኹም ድሕሪኡን ድወስኹላ ብሓንቲ ቅዱስ ቤተ ክርስቲያን መን እንታይ እታ ጉባኤ ሃዋርያት ማለት ሃዋርያት ዝኣከብዋ ሃዋርያት ዝሰበኽዋ ብሓንቲ ቅዱስ ቤተ ክርስቲያን ንኣምን ንሕድገት ሓጢኣት ብሓንቲ ጥምቀት ንኣምን ሎሚ ዋላ ኣብዚ ከምዝላይ ከኮይኑ ስለ ዘሎ ቤተ ክርስቲያንና ንጥምቀት ንሕድገት ሓጢኣት ኣይኮነን ዝብሉ ካልኦት እምነታት ኣለዉ ኣብ ቤተ ክርስቲያንና እውን ኣትሎ መፅእ ኣሎ የስጋእካ እዩ ህፃናት ዝጥመቕሉ ንሕድገት ሓጢኣት ኣይኮነን ዝብሉ ይረኣዩ ኣለዉ ተገዲዶም ድዮም ባዕላቶም ኣሚኖምሉ ድዮም ቀሲልና ክንሪኦ ኢና ግን ጸሎተ ሃይማኖት እንተሪኹማ ነዚኣ ምክሓድ ማለት እያ ንሕድገት ሓጢኣት ንዓብን ንእሽተይ ኣይትብልኛ ንኩሉ ዝተጠመቐ ሕድገት ሓጢኣት ይረክብ እሞ ኣባ ቀሺ እቲ ብተዋህዶነት ኢልና ነእትወላ ኣብ ናይ ካቶሊካ ኣብ ናይ ካቶሊካ ኢሎም ዘእትውላ ኣብታ ጸሎት ሃይማኖት እታ ፍልልያ ኣብ ናይ ኣብ እን ወልድን ስለ ዝኾነት እያ መንፈስ ቅዱስኒ ካብ ኣብን ካብ ወልድን ይሰርፅ ይብሉ
ساتهم نحن جن كاب أب زرقة بمنفس قدوس نعمل مس أبن مس ولدن كأني نماس بنو نسقدلو نملخون. اوكي على هو تسمعنا حق هو تسمعنا ما كل كريستوس كل تبهر الله. ساخ أمل ولا ساخ ولا حسبني. حتى لني مهما. أبي مرجيتا سين انتهي بالله تاني جواي كل كدون تاقن زفالاليت كريستوس كل تبهر الله ويات بالوتع نايمن فس قدوس كابن ولد نسرز زمصت دحريا تلاينتهم راشان غريخن زتنكفتهم مالتي حتى لنا سمعني أنا يبغى حتى لني سقابي ولا عزيم سنة زل خاني مسيل نزايل أنا بروح أيضا أما عديد الله قبائي ناي حواريات ويناي بوتاسي أب 330 حدني مودة تنسلست عبيت قبائيات تغيرن مالتي دحرؤسي أبتي هايمانوت مستخونتات كأتو زنبرو زقيا زنبرا نجر سلدي نبرا ديو ولا سلتي زقبا ديو قبائينا يبوتات نمنتاي دحرؤ تطويلو تبوت حتى حجي نعا قبل هذا لو خيام نبي مرقدات هاي لو نسقط الله دللو تا قبائي كل كيدون 450 حدا حجي زي نبلن زلنا زين سلسته زي نبلن زلنا رأيها بيت كريستيان بحانتي ترنفت خوينا زقاطما قدايات فتيحه بوسان يزوصت لي حجي زتوغزو زتفليون تليوم قلسبات وحدات منبر نابنت ابناي نيكيا اريوس مسبوح صعبتو مالتي اب قسطنطينيا مقدونيوس مس ابولوريوس اب افيسون دما مستروس لخا مراحت ولا تنبرو كحدت سلازي ترخبهم نزيهم بيت كريستيان تغابيا غبايا تصويعو حجزي تغبايا نصوعو خنبل خلنا ما تمسلك ني عالم لخ غبايا بفلا يفتنا مجمريا ناينيكيا كاب كل الحقوق الله زبها البوتات كم زموص يزنغر التاريخ حجي تأمنت نقول لك سلازي تنكفك حنت خا سلازي نبرت تأمنت زيهم تغابيهم يوم نزو سينم دحريو جن هب 450 حدن غبايا كل كدون كريستوس كل تبهر اللو زبل حساب زمصه تسماميعهم بحساب كوسنون كوصون سلازي قالو بتكريستيان تكوينا بز غزي زي فلاليا اب كلته تمقيلا جاب كلته تمقيلا بتحاده زخده نايزوم ايسترن بعل دحراي رومان كاثوليكن راشان غريخن زحازه مالتيو بزا حدا خا زوم اورينتال ابيات كريستيانات مالتي حجي خابزينيو حب حدا تغابيهم بحدا امنات كزتيو ايكولونيو ببو وغنم يم زخر زلو كم حنت بيت كريستيان يكون حجي كم كلته بيت كريستيان خدلو زي تغاغيت دحراي مليشم دما 480 حدن يا مثلا ماشم دما بتاناي منفس قدوس كبابن ولدن سرص الهم سلازو ولاتهم ناي رومان كاثوليك اتوم ايسترن اورثودوكس دمخابهم تفليهم مالتي منياتو اب صلوت هيمانوت افتن بحنساب كلنا زتسمع معنا منفس قدوس كاب اب زسرصينا نبل امنتنا سيا اليوم كاب زي تقيمهم حجي بب وغنو ناي رومان كاثوليك ناتا غبايه تغبر اتوم ناي ايسترن ابيات كريستيانات ناتهم غبايه يغبروا نهنا دماتهم ناي اورينتال دما بناتهم غبايه يغبروا ببين حجزي حدا غبايه الكاتهم صو ايكالين نناتكا غبايه زخون مالتي بتكريستيان شو عندها كوينات ما قيله اب سلسته اربعه زيحن مالتي شو كوفح فحيلا زين حجي نتقص اذا تقصنا زين اربعه جن هواريات بطر نفتح يزم ما خلو ابوتات بحنساب حيزم ما خلو ينتن سلسته بفلاي بحادነት ዝወፅለን ማለት እዩ በር بوغنوم زتገብረ مليء له بوغنا ድማ زتገብረ ብዙሕ ኣሎ حجي سلمنتا إنا نزم قبائعات زين
أصبغنا صغيتنا لنا زلنا ويش لم تأينا نزل نصنع زلنا قبل كده جماعة اللي أخذ أصبغ غرد عنا منتي أو أوزة جبرة والثاني أو أوزة جبرة الجباب لوم يخن مهارلو لوم دم فلو كن جبرة لوم ممكن كنكتلو يجب عناي نتوم ناك حدث تمرت ذاته سبعة يصوعوا أما جبا دوز بلونيرو لومي بمنتاينا نفردم مثلكم بفيسبوك بيوتيوب بجلا غيركا زي مثلون كل سبي زارب تزملكو سب بنا يكونن تي كالا خل زلو وي كبر زلو سب يقربني ناريوس كم قدمه هنات يقريبو غباي خنقبر كلنا يلو تي نغوس قنطنيس تصوعم كله ناريوس تلاي كتصوعوا ولكم افت غباي خمصالو يلم صقم يلن ساتو ما صويعم لو مجن بعلاتهم كحاد بلوخا بعلاتهم يفردخا بعلاتهم ملسي يهبو تاي منتكا اي بحالني تاغبابتو اغباب نايتي كحدات كما يجيرو منافقن كحداتن كاببيني منافقه مالت كابت زلوسي او غديلي زقرب زلو كحدات جنب ملو بمسارته مدمساس مالتي سلازي نتقرا بينا خنقدلنا بيت كريستياننا زخون زلو حجي ندحر مزخنا تححزو خوينا نابنت ابنن طنيس خحيدهم تباهيلو وي منافق يوم تباهيلو تخصيصهم اتي كحدات زبحال زلو ناي إرترا بيت كريستيان امنت راي يكون ምክንያቱ አርዮስ ሪኹም ኣለኹም ናይ ክርስቶስ ኣምላኽነት እዩ ዝኽሕድ ዘሎ ናይ ግብፂ ቤተክርስትያን ዝመስላ ጌራ ግን ንኩላ ቤተክርስትያን ናይ ዓለም ስለ ዝሃወኻ ንኩሎም ጉባኤ ክገብሩ ኢሎም ፀዊዑ ምክንያቱ እቲ እምነት ንዖም ድማ ይትንክፎም እዩ እዚ ናይ ክርስቶስ ክሕደት ገይሮም ዝብልዎም ዘለዉ ድማ ንኩለን ኣብ ቤተክርስትያናት ተወሓደ ዘን ኦሪየንታል ኣብ ቤተክርስትያናት ክፅዋዕ ይግበአን እንታይ ተኣምን ከምዝን ዝብል ክስ ቀሪብልካ ኣሎ እሞ ነቲ ዝመሃርዎ ዝፀሓፍዎ ክረአዩ እውን ዝግብኦ ነይሩ እንተሊ ኮይኑ እዚ ምስተረኣየ እውን እስከ ብርሃዮ ዝፅሒፍካዮ ዘለካ ወይ እዚ ተዛሪብካዮ ዘለካ ሲ ከምዚ ጌጋታት ኣለዎ እሞ ከመይ ጌርካ ኢኻ ከምዚ ትብል ዘለካ ክበሃሉ እዩ ዝግብኦም ነይሩ ግን እቲ መንፈስ ከምኡ ስለ ዘይኮነ ከምኡ ኣይንርእን ኢና ዘለና ሲኖዶስ ወሲኑ ጥራይ ኢኻ ትሰምዕ እምበር ኣብ ምንታይ ተመርኩሱ ወሲኑ ዋላ ሓንቲ ኣገባብ የለን قال حطوا زلوا ويريتوا بقى شو تصفهم زي ابزي ጉባኤ ዝግበር ዓመታዊ ጉባኤ ዝግበርከ ሓድሽ ሓሳብ መጽእ ማለት እዩ ዓመታዊ ጉባኤ ዝግበር ኣብ ናይ ቤተክርስትያን ናይ ሎሙ ንገብሮ ዘለና ቤተክርስትያናትና እዚ ሕጂ ዝግበር ዘሎስ ከመይ እዚ ኣይኮነን እዚ ሕጂ ንገብሮ ዘለና ዓመታዊ ጉባኤታት ንምንቅቃሕ ንምምሃር መንፈሳውነትና ንምዕባይ ሓድነትና ንምጥንኻር ዝግበር እምበር ከምኡታት ጌጋታት ኣለና ኮይኑኹም ተኮይኑ እቶም ካህናት ከዓ ተጋቢኦም ሲኖዶስ ተጋቢኡ ናይ ሎካል ናይ ውሽጢ ጉዳይ ተኮይኑ ድማ ሲኖዶስ ወይ ጉባኤ ካህናት ተገይሩ ነገር ክድቅስ ዘለዎ ነገር ክፍታሕ ዘለዎ ነገር ውሳኔታት ዘመሓላልፉ ኣለዉ እቲ ቀንዲ እቲ ዕላማ ናይቲ ኮንፈረንስ ግን መንፈሳውነትና ንምዕባይ እዩ ንሕና ሲ ኣብ ክንዲ ካባና ካብዛ ናይ ኣብዲሲ መድሃኒ ዓለም ጥራይ እትሰምዕዎ ብሓንሳብ ኮይና ሓደ እቲ ሓድነትና ይጥንክር ኣሎ ዘይንፈልጦም ኣሕዋትና ብእምነት ኣሕዋትና ንፈልጥ ዝምድናና ይምዕብል ካልኣይ ድማ እቲ ዝዓበየ ዕላማ ናይቲ ኮንፈረንስ ድማ ብመንፈሳውነት ከይድካ ሲ ጌሽካ ንዑ ጥራይ ዕረፍቲ ኢልካ ወሲድካ ኮፍ ኢልካ ክትመሃር ክትቅኒ መንፈሳውነትካ ክትዕቢ ክትቅኒ ዝብል ዕላማ እዩ ሓድነትካ ጥንክር መንፈሳውነትካ ድማ ይዓቢ ኣታ ዕላማ ናይዚ ኮንፈረንስ ቃለ ህይወት يسمعنا آمين ቃለ ህይወት ንኹልና يسمعنا ሞታ ሰዓትና እንዳኸደት እያ ትኸይድ ዘላ እሞኒ ሓደ 10 ደቂቕ ገለ ተድልዮ ነበይ መርጌታ ሰማራይዝ ግበረልና ክንብሎሞ ያጠቃልለልና ንሓራይ ኣቦቐሺ ርእቶ ወይ ማዕዳን ገይሩ ክዓፅወልና ትሓይሽ ሰላም ዓላ ዶ
بوشي الله سمع على غير حظنا صاقنيش لي نبري هاي فالكن حدا خلو كاي حنت تزيب الكمو هاي ولا حنت يبليني لبي مرقيتا مو عند حرق ولا حنت زي الخوين لبي مرقيتا انا اي تزاربكم ويقال لي هاي محل لكم مالتي الله وي ماليش خدق مال لنا خزاره ولا كبير مسنين في اخي تقول ميز كوين اخي تقول سبحان الله يسمع الله طبعا ندلهم حتى متيالا كاب اوهايو يسمعكم سلازلو هو يسمعنا سمع كم دياقونات سي طبعا عندنا دياقونات كي تمرعوا خلو يمدقنا زوهابو ابسي وصاقن تمرعهم كلو يكوننا يوهابهم زياس لكعديا أمياء دحن عنتون كي تحوسكم إلى مستاناي كهنت كي تحوسنا إلى حلف إلى أمبر كهن تغينو طبعا لخدو ها أوه أتي ملو دياقون تغينو اليوم دياقون ناس بزح مع مسائل الله مزمر أنبابي مزمر نفك دياقون ليك دياقون تباهيلو زخيد بدرجو ناخذ حجب في الله نابتي ملو دياقون ليك دياقون نخذ خلو انت يزبلهم نقدم كمرعاول هو ميزني قانونا بيت كريستيان لك عمتنا يتقان مالتي مستخنت معري يرسل نقدم كمرعاول له شعو ملو دياقون ليك دياقون كشي يوم يخل ስለዚ ታጋባብ ከምኡ ትኽክል እያ ድሓን ሕፅር ንምባላ ልክዕ ከምቲ ንትኻህን ንቅድም ይምርዖ ዳሕራይ ክህነት ዝወሃብ እቲ ዲያቆን ልክዕ ከምኡ እዩ ካብቲ ክህነት ኣንኢስካ ኣይረአን እየ ማለት እዩ مليسات الكرة هو تمليسات اوكي قال هو تسمع لنا تمليسات الله حراي أواغنا بوشي قديمو لك دياقون نابت الزعاب يدقونا معرك بتصحسي دياقون كوينو خصنا حلو دو ولا نابنت اب عالم تنيحو بزح اب تبتاسيان خير جن كم دوقنا معرك زي توهبو نابليك داقون كخون خليو مستمرعو اب عالم في الكلاوس نصر كبلاتها مسلكه ديقونا هون كهنت هون نزي مرص سب بتي امنته بتي عند بترتؤنته بتي اكايدو منفساونته كله بيت كريستيان ميمنان مسكيروم لي ولا زبل ابتنا حواريا باولوس كله كبتي تيموثاوس كلاي تيموثاوس يقوم كون زغبو زدلنتلو كلاي تيموثاوس كتابي حكي سلسته قدامي سلسته قدامي هراي ابتن خم جمله ابتن دحروت معالتات غنا كفو زمن كم زمص فلط الله شعو سبات انت معرف انت عبكشي قدامي تيموثاوس ولا خلايت قدامي تيموثاوس معرف إذا قال زي أمنيو حدقا معارج إبسكوبوس انتدلي سناي جبري يمن الله مبارسي يتي إبسكوبوس منكب زي بلو سبيتي سباي حد سبيتي تنقو كأس نفسه الجباب زفلت تقبل قاشة نمستمحار بقول كون يجبا ريخاجي نايتي إبسكوبوس زي كون الله يبل زي واقع جناخ لوم زي باس فتاو جنزب زي كوني نتابيتو كستنا
كستنابر خاب زي كل جنا نتا محبر أملاخ دا كمي جيرو كأليا يخونولو سلازي بيتو صبوق جيرو زستنابرن بخلو مرزان أزوزات ولد زلو وون يخون تنافحون أفرد خي ديابلوس من انت خي ودق حدش تخلي أيخون حدش أماني أيخون مالتي حدش من الزمزة أيخون مالتي أبصرفن مفنتران ديابلوس من انت خي ودق كابتوم أوز عزلو صبوق مسكر كله يجبا مسكر كابتوم منان مسكر الناس كله يجبا أبروف قبره كله يجبا بزعبا ديا في الدماء ديا قناة دون كمو يتمستي منات عبنوس حلنا حيزهم رزنتي سبكل الثلثان زي يكونوا بزحوا مستاي زي يدهبوا رخص ربحا زي يقول زي دليل كخونوا يجبا زياتهم قدم يمرمروا منكب زي بالله من تخونوا شعو يقلقلوا أقلقلت انت يخا بيشوب دياقون يجيب لهم أبتنا يقدم ناي قالات ناي غريخ كبلو خلو دياقون أقلقالي مالتي سرفانت مالتي بيشوب دما ماناجر مالتي أم حداري سلازي تي أبيسكوبوس كشيام زقبو سني أم حد زخيل خونا اللو زبلو مالتي لذلك قال أنتي ولا نبتي نشتيلنا نريو أقلقلوت ناي بيت أملاك المتسن كلا ناسني بقعد زحاتتي نفت منفس أو نتي هو تخلوه كايد اللي نشتي أقلقلوت زبحال ولا حد يلا جدي أكون نشتي غاني خمس خون ذلو يكون إنه ولا نساتهم بكل أنت أنا مرزن تخونوا ربح زي ناديو نفس خران نمست زيد هو خونوا خمس ذلهم يتقال أملاك زنك بس ملك عزيهم مئمنان مسكيرهم لهم يمو يشي ملنا خبلو خلو إذا ما دشي منبر شي مني كامبين غير كون أي شيء مني خاني هون دياقون هون نتم دياقون كسب نحنا نفلتو يتم مهران يوم تماهيري بيكون ما بيجبوا إلهم نبأ أبى هذا قربهم بين كيستغلنا يبزق قلت لي ما بري خبرني نو تخلف معاش شاري سكرين دياقون حمد الله سحنت بس أنا الحين الله ماس أنا استقبل يعني هو نتيجة بمرجع أوكي هو استقبل بمرجع نمر نود يما حتى سمعنا اللي ويكشي أنا دي زلخو موداتا نحنتي حتوت متسلا حنتي أبتناي دي كنا خي حلفنا يا هلا رأيت توسعي الله ما بريه بمرجع هبلا لما نسمعها أنا دي كنا اوكي تانا دي كنا هو انت دليل ابنا مليسو مانديو ግን እቲ ኣብቲ ዓንቀጽ ኣብ ቤተክርስትያን ከምዚ ኢሎምና ዘይኮነስ ዓንቀጽ ቤተክርስትያንና ከምዚ እዩ ዝብል ክንብል ክንክእል ምእንቲ ታ ስክሪን ሼር ገረያ ኣለኹ ኣብታ ቃል ኣዋዲ ማለት እዩ ሕጊ ቤተክርስትያን ኣብ ምዕራፍ 7 መንፈሳዊ ማዕረጋት ትብል ኣሎ ይንበብ ኣሎ ራእየኩም ኣሎ عنقد 74 السيايما معرقد يكوننا تا معرف شو عتا بزح حزالا زا عنقد 74 قد نسات رأي حزاز الله مالتي سلازي تا عنقد والنذكرة معرقد يكوننا كقبل زقبوه تمهراي أساوي هوهد أنا قنستيس مزمر نفكد يكون كوينو بناي سلست عمد تمكرو بقبو بيت كريستيان زقلقله سرعة بيت كريستيان زتانا غاغن مويا قبر ديكونا زتمهرن جئزن تقرينيان بقبوون بزرد انزنبب الروم تباي زلوو منشيك قدامي تميتوس تابونا خطقسواز انحو قميت اللو زلو زمالة بزمناو تمرت دما بزتغ علامتن كاب ماكلاي درجة زي تحت زتمهرك خونا اللو عدميو كاب 15 عامد نلعل كوينو بدنجلنا يخون بقال كيدان زتمرعوه بجبن تخصيصو ببيت فردي جبننيا خوينو زي ترخبه
معارج ديكونا كشيم يخل هذي إتعنكز تام نبي تخرسيان وساني هذي سلزي أبتحتو بدينجلنا وي يبعدنا كي تمرعوا يوم ديكونا زوجدو حجكن كم زت بالنبرت إتا حقي بخمسة تقميتا الله مالتي يغني اللي اوكي كويس هذا تين عندنا حتى الليلة نيرا حتى من حتى الليلة نيرا دون هو سياسي خاب كالي ستيت ندين حتى زلو تمرت تبونا زلو خمسي اب اتلانتا وني وهابلو the same time كوينو كل سي حدا داسس كلس بب معلتو تتقبروا ماما كلنا خنتقمسي تزاراربوا لي امثله اوكي خمزان احنا زلنا بازا معلت زي ابي اتلانتا وهابلا هو الراي دحان بكفل تمرتي بونا وهاينا نيرنا اتا ساعات من عنان لنا بدهاني علم يا توهيبا نيرا همينا لنا حبيرنا كن دحان كانوا وهادو تزحاشي خا خنقبرينا صبوت حبريتها تغني لنا بخفل تمرتي توهايدو ولا نزانا هنازا مدب زياد كفل تمرتي فلتا نو شيرك قبر واينا خا حبيرو منانيرو مالتي راي مو ابي كشنا بخا المعدانه سمعها نعطوا غبر الله هاي كمان سيغم كلهم زيابير أملاخنا زتمسجنا يخون نتا يغريد قرب دث أبلوا بنا جزكم ما يرنا القرب دث أبلوا راينا فيكم من قرب حجون لا سبوا حج راي نتا منفس قدوس كابو بويسر تبلسي من تحنت تقسك هبيلة أونجيل يوحنس معرف 14 فقد 26 بتعبوي بسما يصدم أنا نعم منفس قدوس نسخلو كمهركم زنجركم زبلون كذكركم أيوه أونجيل يوحنس معرف 14 قصري 26 منفس قدوس كاب أبطرح كم زوجس كريستوس ندك أمازامرتو تخابوي زمس أنا نعم منفس قدوسي كلكم هركم زنجركم زبلون تاجبركم كذكركم يو إلما بنا بأسفهم على هو تسمع لنا أسفحوا مهرنا أسفحوا نجيرنا إما نتتا نجرنا يو اسمعنا له ميت كان كالله مثلا باش ميت هيكون دمس جميل ما بوتاتنا مسات صلت زوتر سريع ما كنبل كلناسي أبتنا يزوتر صلت يا زلا أبتي معالتاوي زجبر صلت حجي معالتاوي انتاي نأمن معالتاوي دماني بيت كريستياننا انتاي تمثل ما انتي كنستنتن إلى من مثلني أبوتاتنا مستي ناي معالتاوي صلت سريع ما مخنياتو معالتاوي صلت الناقبركا امنتك زي تفلت تخونك بشم توهد اتبل ترى خونك توهد انتاي تمثل تاخطق منا كم زغن مهارات صنحنا زياده نتا صلوت هيمانت معالتاوي كنكو ما سعاز غبرنا اغزيابي ابوتاتنا نمنتا امتدايلنا افلطنا مانتي كسفح افلطنا مانتي كعمق الى ميمما كله كمتي ابونا زمهرنا كمتي بيت كريستياننا زسرعتلنا نحنا دما كنبر اغزيابير يحجزنا ناي بحقي عميق زخنه طعم زخنه صبوق زخنه كنمهار امسينا انما نبونا ادمنت عناني هابلنا ناي اغلغلتو زمن يبارخ نعنا دما سمعنا نمتكبار سمعنا دما اب امنتنا نمصنع سمعنا دما بيت كريستياننا اصبقنا نمفلاق خنلنا دما اغزيابير سناي فقادو يخنلنا حنساب نصلت كلنا حف نبل بسم اب وولد ومنفس قدوس هذا املاك امين قدوس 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 እግዚአብሔር አምላክና ዘነበርካ
زلخا نقول حليف كارما نزل عالم تنبر كم مسراق سام عرب كاب سمين سعدة بسم كان نزل عالم تمسكن يكون نزي منفسه مقدزي نزي خبر منفسه جوا أزق ديابير أملاخنا زخفت كالنا ذهب كاننا زعدل كاننا نسخة أخام كبر المسكان عنا عخايكون دقة سماي زخف الدماغ ورلنا نبا خازر إيه نب سماي زت أمت ما قد خازت حز أب إمنتنا زت إن عدما قبرلنا نسلم مسمع راح زي كون الصيدة سمعنا كنا برلو سمعنا برهانن سلماتن يمانن سقامن حقن حسوتن قنعن قباطن فلينا كنري أولو دما እግዚአብሔር አምላክና ንስኻ ሓግዘና ፍልጠት መሳርያ እሞ ፈሊጥና ነቲ ጎባጥ እንቕናዓሉ ነቲ ጸልማት እንብርሃሉ ነቲ ክሕደት ድማ ናብ እምነት እንቕይረሉ ኮነልና ድማ እስኻ ረዳአና ቅዱስ እግዚአብሔር አምላክና ከምዝ ንሕና ረኺብናዮ ዘለና ዘይረኸቡ ብዙሓት ድማ ነዚ ማዕዲ ህይወት እዚ كتبهم كسر علم دما سلتهم زي بلهم نلمنكا نتهم ذهب كنا دما تتأكم تخن كون دما سخارد عنا إذا زمان زي እግዚአብሔር أملاخنا إذا حدش زمان حدش وقت حدش منفس حدش حيلي نحنا نلوط له نحنا دما نحدث له دما قبرلنا كاب قدس يوحنس مطمق برخات رديت كفلنا كنت نسخ سعمات ومن كوين زس مركا نحنا دماغ سعمات ومنات كوين نخنس مركا صارد عنا زي بعالمنا وريد زل قذاف حمام دما بس حدش عمت حدش أواجه محرت أواجه فوسي كتأوجلنا دما نلمنك لنا زحات بس حمام تجنقوا نابراز خبدهم وحتى ولا كله نفتح دسانو صابهم بزحات اللومو السغان صبته مرح ولا نچنقم دما እግዚአብሔር አምላክና ስኻ ካብቲ ጭንቁ ጽኻ ነፍተ ዘይ ምህላው በረኸት ካምል አዮም ንሕና እግዚአብሔር አምላክና ንበልዖ ንሰትዮ ንኽደኖ ምስተረፍ እኳ ዳ ሂብካና ምስጋና ንዓኻ ይኹን ደፍ ዝተርፍ ዝቕረብ ዘይብሎም ብዙሓት ኣለዉ ንኣዋርሕ ዝኣክል ኣብ ቤቶም ዝተዓፅቡ ብዘይ ስራሕ ኣብ ቤቶም ክዕፀዉ ከለዉ ድማ ሓንቲ ነገር ዘይብሎም እዮም ተዓፅዮም እሞ እግዚአብሔር አምላክና حجون سلتهم زي بلهم كلهم نلمنكا نحنا نبصحهم ساعات بصحهم قنا نمعقبكا ساعات بصحهم قنا نمعقبكا سقايوم سقانينا طميتهم طميتنا مچناقم دما مچناقنا غيرنا وسيدنا ጭንቅ ተርሁ ጥምየት ተጽግብ ንስእነት ተበርክት ንስኻኸሞ ስሊአቶም እግዚአብሔር አምላክና ንዓኻን ነግራለና ነዛና ይፈተን አዋን እስኻሳ ግረና እምነትና ከይጎድል እምበርዳ አምላክ አለ እዩ ኢልና በህልውና ኻውን ከይንጠራጠር መንፈስ ቅዱስ ካልኢ ከኃይል ይብካ ነዛና ይፈተን አዋን አሳግረና ንደቅና ድማ እግዚአብሔር አምላክና ከጭነቁና ኃይል አበልና ንዓበይትና ድማ ተስፋ ከይንቆርጥ ተስፋ ኹነና ነዛ ንፈትዋ ዲና ዓሪፋ ዘላ አዲና ለምለም ባሪኻ ወለተ ገብርኤል ድማ ናይ ነፍስ ዕረፍታ አበልና ባል አቦና አብርሃም አቦና ይስሐቅ አቦና ያዕቆብ አንበረልና ደቃን ሁሉም ድማ እግዚአብሔር አምላክና ንስኻ አጻናና አልና ዳግማይ መትን ሐዘንን በኻትን ሰውረልና አቦና እየብ ዝደበስካ ደብሰልና ቅዱስ እግዚአብሔር አምላክና ቅድም ሕጂ ሐዚና ዘጻናና ክንረክብ ከለና حميمنا زبصحنا نركب كلنا كم قليل غير ነገር ገርናን ወስደነርና ስቅበሉ ጽንዑ ክንበሃል ከለና ውን አይተሐዙንን በሃል ነርና ሕጅግን ስቅበል ዝብለካ ዘይብሉ ሕሽካ ደሓዲሩ ዘይበሃሎ ዘመኒና መጺና ዘለናሞ ስኻግና ኣለኻ ነቶም ሕዘናን ኣበብ ቤቶም ኣነ ዘኽታማት ኮንኩም ኣይ ሓድገኩም ነልካ ኣኸሞ እስኻ ጻናና አልና ነቶም ሕሙማት ስኻ ብጽሓልና ነቶም ሕዘናን ድማ ከም ተነበና እየብ ዝደበስካ ደብሰልና መወዳእታ ኩልና ድማ አጸብቀልና ሰላማዊት መዓልቲ ዒድካ ናኸነ መስግነካ ሰላማዊት ለይቲ ከተሕደደን ማን ንምለካ
بناي أدينا قدس سرنجل مريم ملادنة بناي ملائكة ترادأنة بناي نبياتنا هورياتنا صادق أن سمايتاتنا صلوات هيتفلينا كابوبنا أب قبر منفس قدس صادق بركات رديئة تفلنا كنتنا هوريات زمهار كايوم أب سماياتنا برابونا عندنا نشوع كلنا سمكاي قدس من قصات متا قال كانت أب سمايكم دمام دريكم نعلات إنجرانا لما هبنا نانز بدلنا كم زحدقنا لهم بدلنا نعسنا بدلنا كفارنا نمبر أفتنا يتأتونا من قصتنا حيلين كبرين نزل عليهم نتكاي مؤمن أوجزت يا مريم بناي قدوس جبريل ملاك سلام تا سلام لك الله حلنا خي دنقليخي استقاخون دنقليخي هذا جابير صباحت كويتا سراوت سلام لك الله اسخي كاب أن السبرختيخي فلكر سخون برخيو أو ملئت تسقى زيابير مساخيو أو فستي دست بالكي حتياتنا سريلنا نفتو ودخي يسوس كريستوس ما انتانا محرت لمن لنا آمين يفتح ويسري زينه وأملاكنا مران يسوس كريستوس كانيكا كانا سريات يادم ساسي أبا ساول دلورو كساتي برهان أنتم أويه كانت وأويه دياقونات قدو أنا سايرو قس أنات ببس منكم كونوا فتانون سانا يرسينا يسكبلون سمات زيو مهار النكسوس مال عسر تخلته يو مهار النكسوس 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 زيو مهار النكرسوس أقوان أو أبيك أسيس بصلتك قدست تعالى في محاركم بزمس غاي حلكم بافن منفس قدوس كما شرحت تفتحكم من تجزتنا مريم محرنا كسوس نبل عسر تقولته مريم محرنا كسوس بنت تجزتنا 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 مريم محرنا كسوس أجاكويتنا يسوع كريستوسن فقر أملاكن حبرة منفس قدسن مساين مسكلكم من يكون سلكلو إجابير أملاكنا مسجانا يبصحيو كل التمهرنا يدمنا قبل بنا يحضر لنا حدير دماغ نبرلو أمنتنا نفلتلو بيت كريستياننا نحلو له دماغ إجابير حيلي هابنا بروح مشات يقبلنا. أبغى أشياء أبغى سكرين بات صبغ. أجي هاتو بقية كاري خاني أب تحت تسلزهم أب تحت خون كايتين خانيش مع عريخة أخوينا حجب سكرين so funny. نقولنا مع رجيرات الناريخة ذا سكرين Oh my God. هاي تمكي أنا كده بروح مشات كلهم بروح مشات ربنا يكبر لنا آمين. نعطيك عليه وتسمع لنا تروح ليكي وش تسفون تصبوا كنا مهارم سينا كبير مسجن على هو تسمع لنا أبوي كشي حبيب إيش تسوى أنتو سبال كواسين دعنا دويلا سي تتمرتي ببيني زمهر تلو ناي رديني دحان كانوا وهادو تحبروا ميمو كسي فلالي وإزبالكو فلالي لنا كلهم كنكاتات لكم يا تنزل توكل حكي هاي حلفنا هو فما إمو نقر اللي تسمعنا سلاسي دلهم مهار سلو أبصح سلاسي بس حملوا مالتي هو قديما من الله سلاسي خوانسي معلتي فلالي لنا ساتهم سوري تخينا نحنا سولوس هراي نحن كفلت مرتخ حبرهم يمو سمي وهادو ودلو معرري وين